زي نقر حاجوز تسراسرني مع غامر كابي تسمعني قالي زي ودون عالسرار قالي زي ودون منكري وقبرها وردتي وسيدة أزيغ أخبر كاني زيدت بغيوز مكبت بكاني كام حميد العلكا ولدكا قرقني ولو أحمد غيري ولسكو سنتكا كم حسب زي كوني بالغ أمريكا أتيتنك غالي كملين عينغا قالي زي ودون عالسرار قالي زي ود تزي كنريو حيل قول بزهبنا استبارك يخون اللهم مسكن كنبارك خوينا بزي ساعات زي عبد سلازخونه قدوس سلازخونه سمكا يبارك እንዳበልና እግዚአብሔር كنبارك خوينا قال أملاح دايز بلنا أملاح بمجمرة سماين مدرن فترة يلو مدري بادون ترى النبرت منفس أملاح قبل علميات يزن بنبرة እግዚአብሔር برهان مسبلة برهان كونه يبلنا إذا برهان زجبر مدرز فترة بحر زجبرة وكأنوس زجبرة أوش تبحر زلوا كله نقط مريض زجبرة እግዚአብሔር نسخة عبي خان دابلنا هم بارخوينا እግዚአብሔር أبو نبارخ كلنا نسخة بشد شمعلت እግዚአብሔር سماين مدرن زفتر كاسخة خامونا مسكنا كلنا እግዚአብሔር صالماز زجبركا برهان زجبركا انسسا زجبركا نسب كم ملكا كم مثل هاجيركا زفتر كا እግዚአብሔር نبارخ كلنا قال كم زجنكا إيد سب زي تقلقلكا እግዚአብሔር عم مقدس زي تحدر سمايات زجبركا كل فترة زجبركا سمايات قبر أداو كذا زنت زلوا እግዚአብሔር نود سكالنا عبيخا سمايات قبر أداو كذا زنت زلوا እግዚአብሔር أبو سخا እግዚአብሔር سمايات زناب كزنب تقبر سمايات تتعطو እግዚአብሔር قدوس يخامونا مسكنا كالنا نا أبراهام كاب أورناي كالدايانا بمتيخا እግዚአብሔር حزب زقبر كيو هاجر زقبر كيو زبزح كيو زفر كيو سخا يخامو نود سكالنا እግዚአብሔር سخا ختبزح عقم زلكا ختفرغ إلى زلكا قدوس يخامون بارخك كالنا እግዚአብሔር أبو نسارا مهاتنا እግዚአብሔር أبو زخفتكا أب إرقنا ولود زهابكا زجانكا كان غرزي لእግዚአብሔር عبي يخامون مسكنا كالنا እግዚአብሔር أبو سجدتي يقباكا أملوه يقباكا እግዚአብሔር أبو قدوس سلازخوان كان مسكنا كالنا እግዚአብሔር تبارخ እግዚአብሔር أبو نيوسيف حلمتات كردو ميسترات قلت قالوا زجبركا قلت ميسترات زخون كان السخاء خامونا مسكنا كالن طبابن مستوعلن كاب أفكاين زوز እግዚአብሔር أبو سخاء بطباب بفلتات هابتامي خامونا مسكنا كالن እግዚአብሔር أبو نهزبخا كبار النزن ناقفكا እግዚአብሔር فرعون مخرقات دو كبلو زيك على حيالي خامونا مسكنا كالن እግዚአብሔር أبو تمرتن تأمرات مقبار لماد كازو خونه እግዚአብሔር عبي خامون بارخ كالنا እግዚአብሔር أبو نسخة نماي نبدم تغير أملاخها نسخة እግዚአብሔር أبو حاوت زنب كاب سماي برت زنب كاب سماي نسخة تتعرر تخاب كرم خدو كبلو زي كولو እግዚአብሔር نبارخ كالنا بروخي خاصها እግዚአብሔር أبو عبي خاصها እግዚአብሔር أبو هزبها بحر كفيل كاز الساقركا كآل زخون كا እግዚአብሔር أبو بنغز مريز الساقركا هزبها كاب كوح مايتا ست እግዚአብሔር نخل هزب إسرائيل عم مدرب داز مقب كاسخاي خامون ودسا كالنا حجون اي تغير كان حجون حيالي خا እግዚአብሔር حجون قدوسي خا እግዚአብሔር أبو
بقدسنا جبار تأمرات زخون كأجزي أبي هرابو نعخذ مسلك من يجزي أبي مساخذ معرار من يجزي أبي هرابو أحزاب أمالختي أيريو أي سمعو نسخاجن يجزي أبي سمايا زجبرك مدر زجبرك أجزي أبي هرابو قدوس زخون كا بقدسنا يجزي أبي كما خذ أيرانان أي سمعنا نموس لقدسنا هنمس جنا كالنا أجزي أبي هرابو عبز هون كأجزي أبي هر تبارك عبز هون كأجزي أبي هر تبارك يسوع وده يا أملا قريات زفوسك لمس أمات زت زحوا خان السخاء خمون بارك كالنا معبلات زهد أكان السخاء خمون ود سكالنا يسوع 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 حيل موت شعر كذا تنساك موتات نيعك حزة كذا يكال تأمرتن تأمرات المقبار اللي ما تكازو خنا ود أملا نبارك كالنا يجزي أبي هر بزمن أوزايان إخزيابير أبرخ بوتار إيو زفرات لبسنة مقدس ملئ ونبرة سرافيل قدوس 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 إخزيابير إلهم سجدلك كل مدرب بخبرك ملئ أزل إخزيابير أبو نعبيك كلنا إخزيابير نمس جنا كلنا إخزيابير أبو يوناس حد إخزي خمس خوين معبل مستناوت أسي كدربي ومسدليس كم زيلو تزاريب نت النقط مدرز جبرة إخزي أبيرسي يفرح إيلو مريت زجبرة نقط نجار زجبرة إخزي أبير أنا نعون تاي جبر إيلو يوناس يفرح إيلو تبارك إخزي أبير رب مدرز زجبرة كاس خايخة عبيت نجارات زجبرة كانس خايخة يسوع ود أملاخ حلك النت سلطانات تعد زبالة لعل زبالة سماين مدرن زرقان زي الرقان زجبرة كود أملاخ نبارك كالنا نعبيه كالنا تبارك يسوع تبارك يسوع مفرعة مزلك ودع أملاخنا مسكنا كالنا 4,500 حسابات كتمجب تخيل لبن كليتن تمرمر كل فترة أبكر مخازتها قالها جزي أبير كبخا كملو زخيل فترة يلن عبس لزخون كجزي أبير رب نعخذ مسلك ولا حدث لزيل تبارك إخزيابير سلعبيت كابز نجوز نبارك كالنا إخزيابير رب ردا زخون كا ابن إيزر زخون كا إخزيابير رب إخزيابير كابز المات نبز جرن برهان زوج أخان نام سجانا يجبا كايو أملاك حق نسخة بينها مخان كانت تزلا أخكاي ودخا كن أمن زجبر كنا يعني تلبون عزخفت كنا إخزيابير يعني تنازخفت كنا نسخة خامو نمس جنا كالنا برهاني خاموس خا برهان كأتونا زجبر كأجزي أبير نبارك كالنا سلام بدحنا نمس كنا كالنا أجزي أبير أبو سلام زجبر كنا سناي نجر نمس كنا كالنا نسخة سناي خاموس سناي كأتجبر على خات وايد تصحيف خمزلو سناي مقبار لماد كازوهنا بمحرة هبتام زهونك محرة كابوزي حيجزي أبير أبو زمعلت زب محرة كاينارينا يا منا نمس كنا كالنا سب بعوم بحيلو نزم على تذكريه نبيت كهمت بقلبوت زغل يلنا موجي أبي ربو محرت كاس لزبز حكالنا نمس كنا كالنا زيبر محرت كعبي محرت كاي وداني يجي أبي ربو سلام محرت كانوا ود سكالنا بالساعات يا أبي ربو شابير محرت كابو زحي سلام محرت كان ود سكالنا كاب سلمات نابز قرن برهان زوج أخانا دك قطعة خلنا بتعباي فقرها بتعباي محرت كازنا قف كنا جابير انشيت تعاطنا من لغز نبرنا أملاك حق زين فلتك كاز نبرنا نتيجاون حق أني أملاك كنا من لغ نتي كموت عزتن ساكا ودخا كاب سمايات كنت صبز جبر كنا جابير سب تصفاز جبر كنا جابير مس كريستوس يوتنا أب سمايات تصور كيا مس كريستوس ودخا مويتنا كنت تنسز جبر كنا سخاي خمو سلاز جبر كلنا محرتنا مس كنا كلنا جابير محرت كابوزي حق جابير رب جابير محرت كابوزي سلام محرت كانوا ود سكالنا محرت كاي وداني محرت
ይውዳንዩ ምሕረትካ ለውሃትካ ይውዳንዩ ለውሃትካ ይውዳንዩ ለውሃትካ ብዙሕ እግዚአብሔር አቦ ምሕረትካ ብዙሕ እግዚአብሔር አቦ ስለ ምሕረትካ ንባረኸካ ኣለና እግዚአብሔር ጸላብ ህይወትና ብዙሕ ነገር ሓሲብ እዩ ምኽሩ ዘጸልመትካ እግዚአብሔር ብምሕረትካ ክሳብ ሕጂ ኣብ ቤትካ ዘቆምካና ደው ዘበልካና እግዚአብሔር አቦ ጸጋኻን ረድኤትካን ምሕረትካን እዩ እግዚአብሔር ደው ኣቢልና ዘሎ ኣብ ቤትካ እግዚአብሔር አቦ ካባኻ ይኮይንልና ደው ኢልና ቤትካ ከነምልኸካ ከነገልግለካ ጸጋኻ ስለ ዘብዛሕካልና እሞ እግዚአብሔር ንውድሰካ ኣለና ምሕረትካ ካባና ዘየዝበልካ እግዚአብሔር አቦ ብምሕረትካ ትድግፈና ንትጥምተናን ዘለኻ እግዚአብሔር ንባረኸካ ኣለና እግዚአብሔር ስለ ምሕረትካ ነመስግነካ ኣለና ስለ ምሕረትካ ንውድሰካ ኣለና እግዚአብሔር አቦ ምሕረትካ ብዙሕ እግዚአብሔር አቦ ኤላስቶይ ካፖንድ እግዚአብሔር ምሕረትካ ብዙሕ ምሕረትካ ዓብይ እግዚአብሔር አቦ ምሕረትካ ብዙሕ እግዚአብሔር አቦ አምላኽ መስገን ከም ዝንዳበልና ህንጸልይና ሕጂኻ ከምቲ ምስጢር ፈቃዶ መንፈሳዊ ጥበብና አእምሮን ክመልአና እግዚአብሔር ሰናይ ግብር እንዳገበርና ፍረ እንዳፈረና ብፍልጠት ክንዓቢ እግዚአብሔር ሰማያት ክፈተልና ክንብሎ ኢና ሓደ እኳ ጥበብ ተጎደለቶ ነቲ ብልክስኬ ዝተሕፈረ ዝህብ አምላኽ ኢሎምኖ እሞ ክወሃበ እዩ ዝብለና ቃል አምላኽ አእምሮና ክፈት ክንብሎ ኢና ቃልካ ይገለጸልና ሰማያት ይከፈተልና ክንብሎ ኢና ሰናይ ዘበለ ክንሓስብ ደግ ዘበለ ሓቂ ዘበለ ተፈታዊ ዘበለ ረዝዲን ዘበለ ንጹህ ዘበለ ክንሓስብ ክቡር ሰብ ክቡር ሓሳብ እዩ ዝሓስብ እግዚአብሔር ኩሉ እንትናና ግዛእ ብጥበብ ምልአና ክንብሎ ኢና እግዚአብሔር ፍልጠትካ ንደልለና ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስ ንደልየካ ኣለና ብዘይባእኻ ሓንቲ ክንገብር ኣይንክእልኒና እሞ መንፈስካ ንደልለና ናይ እግዚአብሔር መንፈስ ኣነ ናይ ሓቂ ጉንዲ ወይኔ ተኻልዮ ኣቦይ ንስኻትኩም ካ ጨንፈር እዮም ብዘይባይ ሓንቲ ክትገብሩ ኣይትክእሉን ኢኹም ዝበልካና እግዚአብሔር አቦ ንደልየካ ኣለና እግዚአብሔር አቦ ሓይሊ ክትበና ጸጋ ክትበና ንጸልለና እግዚአብሔር አቦ አምላኽ አቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አቦ ክብሪ ብፍልጠቱ መንፈስ ጥበብን መንፈስ ምግላጽን ክበኩም ተባሂሉ ተጻሒፉ ከም ዘሎ ክንፈልጠካ ምስተውዓል ምልአና እግዚአብሔር አቦ ስኻ ተዘይረዲእካና እግዚአብሔር ንዓኻ ክንፈልጠካ ኣይንክእልኒና ስኻ ምስተውዓል ተዘሂብካና እግዚአብሔር አቦ ክንርዳእካ ኣይንክእልኒና እሞ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ክትረድአና ንጸልለና ከም ማሕበር ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ እግዚአብሔር አቦ አእምሮና ክትቋጻጸር ንጸልለና እግዚአብሔር አቦ ብሩኽ መንፈስ ቅዱስ ንክርስቶስ ካብ ምውታን ዘተንሳእካዮ ንደልየካ ኣለና መዓሞ አምላኽ ከይተረፈት እትምርምር ናይ እግዚአብሔር መንፈስ ንደልየካ ኣለና ግብሪ ስጋ ከይንገብር ትረድአና ናይ እግዚአብሔር መንፈስ ብመንፈስ ተተማላሊስኩም ናይ ስጋ ግብሪ ኣይትገብሩን ኢኹም ዝበልካና እግዚአብሔር በቲ ዝህበና ሓይሊ ንኹሉ ይኹእሎ እየ ተባሂሉ ተጻሒፉ ከም ዘሎ እግዚአብሔር ረድኤትካ ንደልለና ሓይልኻ ንደልለና ናይ እግዚአብሔር መንፈስ ጸጋኻ ንደልለና ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ናዝራዊ ዘማሕበር እዚ እግዚአብሔር ብፍልጠት በእሙሮ እግዚአብሔር አቦ ብኩሉ ክፈልጠካ እግዚአብሔር ክንፈልጠካ ክንዓቢ ክትረድአና ንጸልለና እግዚአብሔር ሱር ክንሰድድ ርድአና እግዚአብሔር አቦ ናይ ምንባብ ንዓኻ ናይ ምፍላጥ እግዚአብሔር አቦ ሸውሃትና ክኽፈት ንጸልለና እግዚአብሔር አቦ ንደልየካ ኣለና ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ሰማያት ይከፈት እግዚአብሔር አቦ ከምቲ መቅደስ ምስተሰርሐ እግዚአብሔር ክብርኻ ምስ ወረደ ምዕጣን ክሳብ ዝስኡኑ ዝኾኑ ሕጂውን መንፈስካ እግዚአብሔር አቦ ነዚ ጉባኤ እዚ ክቋጻጸሮ ንጸልለና እግዚአብሔር ብዘይባእኻ ወላ ሓንቲ ክንገብር ኣይንክእልኒና ብዘይባእኻ ክርስትና ክንጓዓዞ ኣይንክእልኒና ናይ እግዚአብሔር መንፈስ ንደልየካ ኣለና እግዚአብሔር አምልኾና ዘበለ ኩሉ ክትቋጻጸሮ ንስኻ ትምህርትና ዘበለ ንስኻ ክትቋጻጸሮ እግዚአብሔር አቦ እግዚአብሔር ከምቲ ንሊድያ ልባ ዝኸፈትካላ ልብና ክኽፈት ቃል ክንመሃር ኮለና እግዚአብሔር ነቲ እንሰምዖ ከነቕልበሉ እግዚአብሔር አቦ ሰማዕቲ ዘይኮንና ነበርቲ ክንከውን እግዚአብሔር አቦ ጉልበት ክትበና ንጸልለና እግዚአብሔር አቦ
እግዚአብሔር ናይ መንብርካኽ ንዓኻ ናይ ምድላይ እግዚአብሔር ጉልበት ኃይል ክትበና ንጸልለና እግዚአብሔር ስኻኻ እግዚአብሔር አቦ ተቀድሰና አምላኽ ሰላም ንኩሉ እንትናኹም ይቀድስ መንፈስኩም ስጋኹም ነፍስኩም ብዘይ መንቅብ ክርከብ ይተሓሎ ኢልካና ኢኻሞ እቲ ዝጸዋዓኩም ካኡሙኒ ነዚ ክገብሮ እዩ ተባሂሉ ተጻሒፍኩም ዘሎ ጎይታ ንደልየካ ኣለና ንስኻ ኢኻ ተቀድሰና ቀዳሲና ንስኻ ኢኻ ካብ ጻልማት ዘምጻኻና ንስኻ ኢኻ እግዚአብሔር አቦ እግዚአብሔር በቅድስና ክንነብር ይፍቃድካሞ ጉልበት ክትበና ናይ ቅድስና መንፈስ ናይ ምእዛዝ መንፈስ ክፈሰና ንጸልለና እግዚአብሔር ቅዱስ ፍርሂ ከም ዮሴፍ እዚ ክፉ ነገር እዚ ኣብ ቅድመኻ ከመይ ጌረ ክገብሮ ዘብል እግዚአብሔር አቦ መንፈስ ክፈሰና ንጸልለና መጀመሪያ ጥበብ ንዓኻ ምፍራህ እግዚአብሔር አቦ ከይን ደፍረካ እግዚአብሔር አቦ ቅዱስ ፍርህ ክፈሰና ንጸልለና እግዚአብሔር አቦ ከም ጎይታ ከም አቦ ክንርኤካ እግዚአብሔር አቦ ብድፍረት እግዚአብሔር አቦ አቤትካ ከይን ማላለስ ምስተዓል ክትበና ንጸልለና እግዚአብሔር አቦ ምሳኻ ተጻሪሩ እግዚአብሔር ምሳኻ ተሃላሊሆ ዝቀንዖ ኣብዚ ምድር ወላ ሓደ የለን እግዚአብሔር አቦ همتم بمستوعل يوم خفريهم خبز مدر أخبيرهم خازخود بمستوعل أخبيرناك فرهناك تجزيناك خن كيد إجابي ربو سناي زبلة نجار كن حسب كثر أنا نسأل لنا إجابي عمرنا أن نايك على حيلي إجابي ربو زين قد خون نسأل لنا إجابي ربو بقول تابي يسوع كريستوس نازراي الله قوي تاني يسوع كريستوس عمرنا كحلو منفسنا كحلو እግዚአብሔር በክርስቶስ ክትረዳና እንጸልለና እዚ ማህበር እዚ እግዚአብሔር አቦ ናኻ በመፍራህ ይመላ ናኻ በመፍላጥ እግዚአብሔር አቦ ይመላ እዚ ማህበር እዚ እግዚአብሔር አቦ ፍልጠት እንደ ዓበይ ኸይድ ክድግፈና እንጸልለና እግዚአብሔር አቦ እግዚአብሔር መንፈስ أملاهم مسكن حجون مسكوير كوينا نجابير كم بارو خوينا سامي مدرز خونا نكوير نابزك أدمومي نصوم كوينا كم بارو خوينا حجي نعملو خو كوسد بقع زخونا نجابير بسألت نجابير نبارو خو بزماري خان نجابير نمسكنو بارو خوينا أملاخ سنايو God is good. كم يحضركم I'm going to let Pastor read for us Psalms 135 from verse 1 to 10. እሺ እግዚአብሔር ይመስገን መዝሙር ዳዊት ميتن سلاسان حموشن كاب حارس كاب عصرته حبيرنا نمبوينا شم يسوع كريستوس هاليلويا أتوم بارت غزيابير سم غزيابير أمسغنو أتوم بيت غزيابير أبازت بيت أملاخنا أتقومو أمسغنو غزيابير سنا يمو أمسغنو غروم يمو نسمو مسغانا زمرلو እግዚአብሔር ያዕቆብ ናቱ እስራኤል ካጥሪቱ ክኸውን ሓረዮ እግዚአብሔር ዓቢ ምኻኑ ወይታና ኣብ ልዕሊ ኩሉ ኣማልኽቱ ምኻኑ እፈልጥ ኣለኹሞ እግዚአብሔር ኣብ ሰማይን ምድርን ኣብ ባሕርን ማዓምቕን ዝደለዮ ዘበለ ይገብር እዩ ንግመ ካብ ወሰን ምድሪ የልዕሎ ንመባረቕ ኣብ ዝናብ ይገብሮ ንንፋስ ካብ መዝገብ የውፅኦ ንበኽሪ ግብፂ ካብ ሰብ ክሳዕ እንስሳ ወቕዐ و مصري أما أكلكي أفرؤون نب كلهم بارتون تمرتن تأمراتن سدده نعبيت أعزاب وقعه نسلطنات نجستات كا نسيون نجس أمراويان نوق نجس باسان كلهم منجسات كنعان أتله God is the King. He rules this world. Av samayna midrin, He's the only King. فقرو نذكرنا محرته دنقاتو نقصناتو سقعب زبط حنا نذكرنا
زحلفنا ذكرنا بسنك أملاخنا زبتحنا فقر خازكير لنا خنزمرينا كميلة
ከምልኸካ ከምልኸካ ወሲነ Yeah.
تذكر سمكا يخبر እግዚአብሔር ካብ ሓመዳን ዕልካ ሓመዳን ዕልካ ሰብ እንዲኻ ትገብር ንዝተረዘዐን ንስኻ ትዝክር ስምካ ይኽበር እግዚአብሔር ስምካ ይኽበር
كما يزبله أملاخ إنا نملخ سماين مدرن زجزوه بحر النفاس زئززوه كما يزبلنا نحن زمرينا
ደንቅዮም ገና Tonight
እግዚአብሔር ገና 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 አበረኽቲ ቦታ ክዝምረሉና ገና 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 እግዚአብሔር ገና አበረኽቲ ቦታ ክዝምረሉና ገና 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 እግዚአብሔር ገና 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 እግዚአብሔር ገና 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 እግዚአብሔር ገና አምላክ ይባረክ። እግዚአብሔር ይመስገን። እግዚአብሔር ይመስገን። እግዚአብሔር ሰናዩ አሜን። ጎይታ ይባርኩ መዘምራን ተባረኹ። ቴንክ ዩ አምላኽ ይመስገን። ኩላትና መንፈስ ጸሎትን ኮይና ሞ ስለቲ ዝዋጻ መባን ሽርን ጸሊና አምላኽ ይመስገን። ሃሌሉያ አቡና እግዚአብሔር በስም ኢየሱስ ነመስግነካ አለና ስለዚህ ጊዜ ተመስገን። እግዚአብሔር ንስኻ ሰናይ ኢኻ ኣብ ህይወት ነውሶ ከፍና ድማ ሰናይ ትገብር ኣለኻ ነመስግነካ ኣለና በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ክብር ንህበካ ኣለና። ሕጂኻ እግዚአብሔር አቦ ስለቲ እግዚአብሔር አቦ ቅድሚኻ ዝዋጻ መባን ዕሽርን ጽልያ ኣለኹ ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ካብቲ ዝሃብካና እግዚአብሔር አቦ መግለጺ ፍቅርና ክንህብ እዚ ኣፍ ደገ ስለተኸፍተልና ነመስግን ኣለና ጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ንህዝብኻ ኩሉ እግዚአብሔር ትሕዝቶ ዘበለኽ ትባርኽ ይጽልያ ኣለኹ ተግባር እዳውኩም ክባርኽ ከም ዝበልካ እግዚአብሔር በጎይታ በኢየሱስ ክርስቶስ ስም ተግባር እዳው ህዝብኻ ባርኽ እንታ ናይ በረኸት አምላኽ ምብራኽ እግዚአብሔር ትፈትዎ አምላኽ ክባርኸካ እየ ንበረኸት ድማ ክገብረካ እየ ዝብል ተስፋ ዝሃብካና በቦና በብርሃም ጌርካ እግዚአብሔር በቲ ዝባረኽካና በረኸት ድማ መሊስና ንበረኸት ክንከውን ክድግፈና ጽልያ ኣለኹ ስለትገብሮ ሁሉ ጽቡቕ ተመስገን በኢየሱስ ክርስቶስ ስም አሜን አሜን። እግዚአብሔር ይመስገን። መስገን መባን ዕሽር እንዳተዋጽአ ከሎ ለማዓት ለመጀመርታ ጊዜ ማእኸልና ዝመጻኹ ማሕዋት ሓት ኣጋይሽ እንድሕር ኣለኹም ክንቅበለኩም ምልክት ኢትኩም ከተርእዩኒ ማለት እዩ። ጋሽ ሓድሽ ገጽ ኮ ይርእኒ ዘለኹ ግን ናልባሽ ዘይረኣኽዎ ተሎ ኦኬ ኣምላኽ መስገን ኣይ ቲንክ ሓድሽ የለን መስለኒ እግዚአብሔር ይባርኽኩም። ዌልካም እንዳ ጆሲ ሓውና ካብ መገሻኹም ካብ ሰላም መጻኹም ድሕሪ ደጊም ጆሲ ምባል የለን እንዳ ጆሲ ወይ ድማ ኣቶ ጆሲ አምላኽ ይመስገን። እግዚአብሔር ሰናይ እዩ። ስለዚ አይ ቲንክ ዋላ ሓንቲ መተንባህታ የብልናን ናብ ናይ እግዚአብሔር ቃል ኢና ክንከይድ አምላኽ ይመስገን። እግዚአብሔር ሕጂውን ዝዛረብ አምላኽ እዩ። አሜን። አምላኽ እንታይ ዝገብር አምላኽ እዩ? ዝዛረብ አምላኽ እግዚአብሔር ይመስገን። ስለዚ እግዚአብሔር ደገ ቃሉ ከፍተልና እንዳጸልና ልብና ከፊትና ናይ እግዚአብሔር ቃል ክንጻበይና ሰባኻይ አይ ቲንክ ማይክሮፎናት ገለገብራለሁ በዚ ነፂ ዝመስል ዘሎ አምላኽ ይመስገን። ስለዚ እግዚአብሔር ይመስገን ልብና እንዳተጻበየ እስከ አመንፈስ ጸሎትን ኮይና ሞ እግዚአብሔር ምኽፋት ቃልካ የብርህ እዩ ንገርታት ከአምስተውዓል ይህብ እዩ ተጻሒፍሎሞ ሎሚ ብግርህና ንቃልካ ቀበሎ ደልያ ኣለኹ የነው ካብ ቃል እግዚአብሔር ወጻይ አምላኽ ወላ ሓንቲ ክገብር ከም ዘይክእል ትፈልጡ ዲኹም ህዝቢ አምላኽ እቲ ዝኾነ ዘበለ ኩሉ ብቃሉ ኮይኑ ብለና መጽሐፍ ቅዱስ ካብ ቃሉ ወጻይ ከዓ ዝኾነ ነገር የልቦን ይብል አምላኽ ይመስገን። ሕጂውን እግዚአብሔር ዝገብሮ ዘበለ ሁሉ ብቃሉ መሰረት ከም ዝገብር እዩ መጽሐፍ ቅዱስና ዝምህረና። ስለዚ እስከ እቲ ክኸውን እግዚአብሔር ዝመደቦ ነገር ኩሉ ኣብ ህይወትና እግዚአብሔር ይመስገን ሎሚ ንዓይ ዝኸውን ቃል ኣለካ ብሎ እስከ አምላኽ ይመስገን። ነፍሲ ወከፍና መጽሐፍ ቅዱስ ዛረብ ከሎ እንታይ ኣሎ ብዛዕባ እቶም ብእምነት ተፈቲኖም ዝተረፉ ሰባት ደቂ እስራኤል
أتيقال مستم سمعته بأمن السلزي حبري تقوم من يلو متنقطان عنا خاني تزاري بالنام لخم مسجن أبز حدش كيدان أبز حاشة كيدان زلنا السبات سلزي أتقال مسانا مسمعته بأمنك كحبر لخم مسجن إن داس قلنا لبنا خفيتنا قال عم لخ يزينا زمس حوي ساميل أبز مدرك عدمه ويلكم سامي يسوس ويتاي نبيت إخزابير نقعب سلام متسخم كلنا خبز لنا يحف كنبلينا مو نخبرك على إخزابير سكرنت لينا إخزابير يمسكن إخزابير سناي يمين نتوم زدلي ودما قربومي نتوم زصوعو إخزابير قربومي اسكغد من ابتقال مخدنا لبي حزبنا لب كل سبك عرف امين هاليلويا اتم كلكم تتصعرون صور زخبدكم انا خعرفكم ناباي نعو يزبل لبكم كا اي شبر باملاخ امنو بايون امنو يزبلنا إخزابير قال اسكن إخزابير كلمونينا نصلمات برهان زغبر إخزابير نتوق كسع وسن مدرخا موداتها زغبر إخزابير نسخا ابزي انت تنبر ناتبهل زور يلو يسوس نازره صبق زغبره نتوم توصعو نتوم زغبطو نتوم زقننو زقنع إخزابير نسوم زغلص كنا يزبل إخزابير كغلص كلو ነገር ኩሉ ጸጥ ይብል بندرو ማخران ዘንቀጥቀጡ ጸጥ ይብሉ زهاممن زعفرن ماي بملو ጸጥ ይብል ብቻ ንሱ ክግለጽ ከሎ ሃሌሉያ እስከ ሐጢር ጸሎት إخزابير አይፈርህኒ ነገር እንኳን ተንቀጥቀጠ እንተ ዓፈረ እኮ አይፈርህኒ ከነበሊና أبكندي فتوتو زموتي من الباش أي متساني أبكندي فتوتو زموتي من الباش أي متساني أبكندي طلاتو زموتي بزيكا يسوس أيريخونان أبكندي طلاتو زموتي بزيكا يسوس أيسمعكونان تبلكوها يفكرك تبلكوها يفكرك تبلكوها يفكرك تبلكوها يفكرك نعيسي فريخا نعيسي فريخا نعيسي فريخا نعيسي فريخا أبكندي سموتي بزيكا هاليلويا أبكندي فتوتو سموتي بزيكا هاليلويا أبكندي طلاتو سموتي بزيكا يسوس أيريخونان أبكندي هللويا بزيكا يسوس
تبلكوخا يفكرك تبلكوخا يفكرك تبلكوخا يفكرك تبلكوخا يفكرك نعيسي فريغا نعيسي فريغا نعيسي فريغا نعيسي فريغا يفكرك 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 كاوشتي لبا يفكرك اسكنوا يفكرك كاوشتي لبا كاوشتي لبا فقري زخونك يسوس نباركك بتا معلتي تيا እግዚአብሔር ንሌዋታ ነተقلطف ተመን ነተዘለዋወን ዝቆጻጸን ተመን ከቀጽዖ ነተባሕሪ ዘብሎ ገበል ድማ ተቀትሎ እዩ ያዕቆብ በተዝመጽ ዘመን ሱር ክሰድድ ይሽዑ ሃሌሉያ ኩሉ ዝጻባ ጸጥ ይበል ኩሉ እግዚአብሔር አቦ ተጻባኢ ዘበለ ተጻራሪ ዘበለ ሁሉ አሞራዊ ጸጥ ይበል እግዚአብሔር ካ ናይ እግዚአብሔር ኢድ ናሽዶዳውያን ከበደቶም ይብል ሎማ አንተ በኢየሱስ ስም ኢድካ ነትበራር ገበል ቱጋዮ እግዚአብሔር አቦ ነገርናን ህዝብናን በደምካ ሰወርናዮ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ያው ሽም ኩልንትናና ጎይታ ናባኻን ዕቁባለና ነቶም አባኻ ዝምሕጸኑ ኣብ ቅድሚ ሰብ ዘዳለኻ ያለውሃትካ ዓቢዩ ንባረኸካ ቃልካ ባረኸልና እግዚአብሔር አቦ እትቃል ዝረክብ ሰናይ ይረክብ እግዚአብሔር ንዓኻ ድረኽበካ እግዚአብሔር ሰናይ ያለው ቃልካ ባረኸልና በእምሮ ወድኻ ባረኽ በኢየሱስ ክርስቶስ ያው ሽም እግዚአብሔር ጽሊ አማከልና ናይ ክብሪ ዙፋንካ ናይ ክብሪ ሓውኻ ይገለጽ ሓሰር ዘበለ ዘንድድ ክቡር ነገር ዝኹልዕ ግን በኢየሱስ ስም ይኹነልና ኣብ ዙርያና ኩሉ ቅጽር ሓወኹን በደምካ በደም ኢየሱስ አሜን ሃሌሉያ ኢየሱስ ጎይታዬ አሜን እግዚአብሔር ይባረክ ሎማ አንቲ ስብከት ጥራይ አይኮነን ኮላይ መልእክቲ አሜን ኢየሱስ ጎይታዬ ናይ ሎማ አንቲ መልእክተይ እቲ ዘንብብ የስተውዕል ያትብል አሜን نتب قندكم كيف لكم قرب تراحيكم يقوم دلهم نتز سمع يستوعل أمين أتي زنبب تيجبر يستوعل زبل ملأختينا خندري أملاخي مسكن يسوس كويتاي أتجزء يقرب سلزلو نزا زمن فلت وايد بالأمين ناتقرب يخيد سلزلو أبز جزيزي نايب حكي مستوعل زدليو لبخا مقنع زدليو زمن أتينا مس ملكتات وي متي زلوت الزمن ስለዚህ ምልክታት ከመጽእ ክጅምር ከሎ ድማ እትዘንብብ ታይግበር يستوعل مغنياتو حلفا ስለዘለና ጎይታ ይባረክ ከማቴዎስ 24 فقدي 15 كلنا አውጪና ክንሪና አብዚ ደቀ መዛሙርቱ ነቲ መቅደስ ምሰር አይዎ ካብ ጥቅስ ሓደ ንሕሪኢኩም መልስ ኢልኩም رأيهم موز مقدس كتبق إلهمه أمني أبلع لأمني زج فالق سي كتفرس يا إلهه شعوق أسيلهم أبدأ برزيت حتيتهم وتزمن سي كميو تأمرتي ممتع أكاخ كمي كخوني مسبلوه بزعبو ترى بيليو قليت اللهم حج أبو استتقموا لكله بجزام ببو أنا دليل هذا اللي خجن أب عسرت حموشت زلان تايلو أتي بنبي دانيال تبهله
ናይ ጥፍኣት ርክሰት ኣብታ ቅድስቲ ስፍራ ቆይሙ እንተሪእኹም ሲ እቲ ዘንብብ የስተውዕል ትዘንብብ እንታይ ይግበር የስተውዕል ሎማ ከዓ ትሰምዕ ከስተውዕል አሜን እዚ ቃል አምላክ ጎይታ ይባረክ ሽዑ ኣብ ይሁዳ ዘለዉ ናብ ኣኽራን ይህደሙ ኢሉ ሕጂ ኮላይ ሶሉሽን ይሂቡ ዘንብብ የስተውዕል ኢሉ ኣብቲ ናይ 70 ዓመተ ምህረት ኣብቲ ኢየሩሳሌም ክትፈርስ ከላ በሓፂሩ ኔሮ መጺኡ ክሳይ ገብራ ከሎ በሓው ክትኩሳ ከሎ ብዙሓት ሽዑ ታሪክ ክትሪኦ ከለኻ ነዚ ቃል ተረድኦም ሰባት ካብ ኢየሩሳሌም ወፂኦም እዮም ነዚ ቃል ዘይተረድኦም ሰባት ከዓ ናብ ኢየሩሳሌም መጺኦም ተማቐልቲ ናይቲ ፍርዲ ከዓ ኮይኖም ማለት እዩ ስለዚህ ብዝንታይ ኢሉ ኣብ ዝባን ናሕሲ ዘለዉ ከዓ ካብ ቤቱ ገለ ከማላ ኣይውረድ ናበለ እቲ ዘንብብ የስተውዕል ኢሉ ሲ ኮላይ ሶሉሽን ከዓ ነጊርዎም እዚ ነገር ክኸውን ከሎ ሲ እዝን ግበርዎ ኢልዎም ብነቢ ዳንኤል ተባህለ ካቦሎ ናብ ዳንኤል ከዓ መልስ ክንብል ኢና እንታይ ይገይሩ ዳንኤል እንታይ ያስተውዒሉ እስኪ ትንቢት ዳንኤል ድማ ካብ እኔ ክብገስ ምዕራፍ 10 تقصي 12 دحراي بسفيحو كريئه نحجي ግን ነተን ደበግሳነ ጥቅስ ጥራይ ክዛረብ ኣብ 12 እንታይ ይብል በለን ድማ ኢሉ ዳንኤል ካብታ ልብኻ ናብ ምስተውዓል ዘቕናዕካላ ርእስኻውን ኣብ ቅድመ ኣምላኽካ ዘትሓትካላ ቀዳመይቲ መዓልቲ ጀሚረን ቃላትካ ተሰሚዐን ኢሉ አሜን ጎይታ ይባረክ ክልተ 10 ነጥብ ኣለዋ ኣብዚ ልብኻ ናብ ምስተውዓል ቀኒዑ ኢሉ ሓንቲ ተኻሊትኻ ርእስኻ ኣብ ቅድሚ እግዚአብሔርካ ዘትሓትካላ ስለዚ ዘን ክልተ 10 ነጥቢ ኣገደስ ነጥቤን ማለት እዩ መጀመርያ ልብኻ ናብ ምስተውዓል ስለ ዝቐንዐ ኢሉ ካልኣይካ እንታይ ኢሉ ርእስኻ ኣብ ቅድሚ ኣምላኽ ስለ ዘትሓትካ ቃላትካ ተሰሚዐን ምእንቲ ዘን ቃላት እዚአን ከዓ ካብ ሰማይ ወሪደ ኢሉ አሜን ይኹነለይን ይኹነልኩም ምእንቲ ዘን ቃላትካ ስለዚ ተን ቃላት ክስንያ ከለዋ ካብ ክልተ ነገር ምንጨን ተበጊሰን ተቀዳመይቲ ልቡ ቀኒዑ ኣስተውዒሉ ተኸለይቲ ድማ ርእሱ ቅድመ ኣምላኽ ኣትሒቱ ስለዚ ፍትሕ መጽይዎ ማለት ቀዳመይቲ መዓልቲ ክብል ከሎ ሕጂ ካብታ ብርክኽ ድበልካ ላምበር እሱ 21 መዓልቲ ይኸይድ ጸሎቱ ግን ኣብ ሰማያቱ መስፍን ፋርስ ገዝእ ስለ ዝነበረ ብዙሕ ምድን ወያት ኮይኑ ማለት እዩ ኣብዚ ዘለና ግዜ ግን ከምኡ ይከውን አሜን ወደቁ ይዝብል እምባር መጀመርያ ቅድሚ ናብቲ ቀንዲ መልእኽተይ ምእታወይ ምስተውዓል ትርጉሙ እንታይ እዩ تزنبب يستوعل كابلسي تا مستوعل تبل تا ترجمة أنتيا مستوعل مالتني حدا نجر ويون قداي نتقون زخونة مرداتو مركب ويون محز مالتي أمين أتقون زخونة تتخكل زخونة ترجمه مردا مالتي مستوعل مالت إذا تخوين مستوعل ترجمه منشو خبيه مني منشو نايزي دبهال دلو مستوعل دبهال دلو وسي مني منشو بلك እግዚአብሔር ያሜን ግን ኣብ ምሳሌ 2:6 ክንሪኦም እንቲ ጽቡቕ ምሳሌ 2:6 እንታይ ይብል እግዚአብሔር ጥበብ ይሂብ እሞ ፍልጠትን ምስተውዓልን ከዓ ካብ ኣፉ እንድወጻ ኢሉ ስለዚህ ምስተውዓል እግዚአብሔር ይምንጩ ማለት እዩ አሜን ኣብ ኢዮብ 28 ውን ከድኩም ድሕዳሪኹሞ ቦታ ምስተውዓልሲ ኣበዩ ቀሲልኩም ረእይወሱ ናብቲ ዝርዝር ከኣቱ ስለ ዝኾንኩ ግዜ ምእንቲ ካኽለኒ ኣብ ኢዮብ 28 ብጣዕሚ ዝገርመካ ክጅምር ከሎ ወላድኒ ሽተይ ርኢ ተበልናያ ጽቡቕ እዩ ኢዮብ 28 ክጅምር ከሎ ንብሩር ስም ኣብቆሊ ነቲ ወርቅኻ ዝፈሰሉ ቦታ ኣለዎ እዩ ሕጂ ምንጮም ማሕደሮም መበገሲኦም ይዛረበሉ ደሎ ብሩር መብቆል ኣለዎ ወርቅኻ ዝፈሰሉ ቦታስ ኣለዎ ሓጺን ካብ ምድሪ ኣስራዝ ኻስ ካብ እምንስ መኺኹ ይወጽእ ኢልዎ እዛ ሓጺን ኖርማል ሓጺን ኣብቲ ምድሪ ይርከብ ኢልዎ ኪኑኡ ዝኸበረ ተደሊኻ ብሮንዝ ንሕር ደሊኻ ግን እንታይ ይብለሎ ካብ እምንስ ታገይሩ ወጽእ ኢልዎ ይመክኽ ስለዚ ሓዊ የድልዮ ማለት እዩ እንዳበለ ብዛዕባ ምስተውዓልን ጥበብን ከዓ ተዛሪቡ ምክንያቱ ምስተውዓልን ጥበብን ድሕራይ ክንርኢና ዋጋ ምስአና ተሓሒዙ ብወርቅን ብሩርን ጀሚሩ ሕጂ ንታሕቲ ቀሲልኩም ድሕር ወሪድኩም ሰብሲ ንጸልማት ወሰን ገብረሉ ናይ ጸልማት ናይ ድነሞት ኣማን ከዓ ክሳዕ መወዳእታ ይምርምሮ ካብቲ ሰብ ዝነብረሉ ርሒቁ ንታሕቲ ዓሚቁ ይኹዕት ኢልዎ ካብቲ ሰብ ዝነብረሉ ቦታ ካብቲ ንሕና ንሓስቦ ነገርሲ ዕሙቕ ምስ በልካ እዩ ወርቂ ዝርከብ ይድብል ደሎ ማለት እዩ ናብቲ ዝነብረሉ ምድሪ ዝመላለሰሉ ምድሪሲ ነት ውሽጥ ገጾ ተኹዒቱሲ ኣብኡስ ምን ክረክብ ኢልዎ ወርቂ ክረክብ ኢልዎ ሽዑ ንታሕቲ መወዳእታ ታይሉ ተዛሪቡ ቀሲልኩም ገዛ ተንቢብኩሞ ኣዝዩ መሃር ዝኾነ ምዕራፍ እዩ ምዕራፍ 28 ኣነ ግን ኣብታ ፖይንተይ ከኣቱ 28 ፍቅዲ ናይ መወዳእታ እንታይ ኢሉ ሽዑ ኩሉ ደሚሩ
ንሰብ ድማ እንሆ ፍርሃት እግዚአብሔር ጥበብ ኢሉ ካብ ክፉእ ምርሓካ ምስትውዓል ኢሉ ስለዚ ኣብዚአን ኣሲርወን እዮም ምዕራፍ ሙሉእ ዘርዚሩ ብሩርዶ ወርቅዶ ገለመለይሉ ብዙሕ ተዛሪቡሎ ንስሪ ፈልጣን ከማ እንዳበለ ይዛረብ እሞ ወዳእታ ሽዑ እንታይ ኢሉ ኣሲርዎ ለካ ምፍራህ እግዚአብሔር ጥበብ ኢልዎ ካብ ክፉእ ምርሓካ ምስትውዓል ኢሉ ሽዑ መደምደምታ ገይሩሉ ማለት ስለዚ ምስትውዓል ካብ እግዚአብሔር ይዝወፅ ኣሜን እግዚአብሔር ይድሰወሮ ማለት እዩ ዋጋ ምስትውዓልከ ትርጉሙ ፈሊጥና ኣለና ምንጩ ፈሊጥና ዋጉኸ ኣብ ምሳሌ 16 ፍቅድ 16 እንታይ ይብል ካብ ምጥራይ ወርቂ ክንደይ ኮን ምጥራይ ጥበብ ይበልጽ ኢልዎ ማዕዳ እዩ ካብ ምጥራይ ብሩርሲ ምጥራይ ምስትውዓል ክንደይ ኮን ይኸብር ኢልዎ ስለዚ ካብዚ ንሪኦ 29 34 በሃል ደሎ ካራተ ብምልኡ ሓንሳብ ኣብ ዝንገብሮ ሲ بورق سب بورق بلጭልጭ ኢሉ ሲ ኣብቲ ውሽጡ እንድሕር ምስተውዓል ደይብሉ ሲ ወላ ሓንቲ ትርጉም ይብሉን ማለት እዩ ወላ ሓንቲ ትርጉም ይብሉን ኣእምሮ ይብሉን ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ዝሪኦን ሰባት ዝሪኦንስ በበይን እዩ ስለዚ ናይ ምስተውዓል ዋጋ ንምንታይ በዚ ዝርዝር ዘለኹ ልቡና ምስተውዓል ቀኒዑ ክብል ከሎ ዳንኤል እዚ ትርጉም ዝምትኽልዎ እዩ ስለዚ ምጥራይ ወርቂ ምስተበብ አታحيزو ወሎ ምጥራይ ብሩር ካ ምስተውዓል አታحيزو ስለዚ ዋጋ ምስተውዓል ታይ ማለት እዩ ክቡሪ ማለት እዩ አሜን ዋጋ ኖርማል ኣይኮነን ኢየሱስ ጎይታይ ባር ምስተውዓል ኣብ ህይወት ኣዝዩ አገዳሲ ብጣዕሚ ናይ ሎሚ ጸሎትና ሁሉ እንተ ዝፍተሽ መብዛሕትኡ ቁም ኣብ ካልእ ቁም ነገር ስለዚ ኸይዲ እምበር እዚ ተቐንዲ ጽለየሉ ዘለዎ ኣርስቲ እግዚአብሔር ይመስገን ስለዚ ብፍላይ ንሕና ብዘለና ግዜ ኣዝዩ ምስተውዓል ከገድሰና እዩ ምክንያቱ ንሕና ኣብዚ መወዳእታ ዘመን ዘለና መወከሲ ቃል ኣምላኽ ስለ ዘለና አሜን ናይ እግዚአብሔር ቃል ወሞን ቃል ምሳና ስለ ዘሎ ጎይታ ይባረኽ ኢየሱስ ንደቂ መዛሙርቱ ብዙሕ ግዜ ንሕርኢኹሞ ኣብቲ ክምህሮም ከሎ ክምዕዶም ከሎ ክወስዶም ከሎ ብዙሕ ግዜ ኣበይ የተኩር ነይሩ ኢለ ክሪኦ ከለኹ ይዛረቦም ይሽፍትዎ ከምኡ እዮም ነይሮም ገለ ካብኡሲ ካብቲ ኣብዚ ዝቐረብኩስ ኣብ ማቴዎስ 13:51 ቀሲልኩም ራእይዎ ማቴዎስ 13:51 ናይ ምስላ ናይ ክርዳዶ ናይ ገለዶ እንዳበለ 7-8 ምስላታት ነጊሩ ምስ ወደኦም ምክንያቱ ንምንታይ ከም ብምስላት ተዛረብ ኢሎም ሓቲቶሞ ምፍላጥ ምስጢር መንግስቲ ኣምላኽ ንዓኻትኩም እምበር ንኻላ ኣይተዋሃበን ኢሎም ስለዚ ከምቲ ትንቢት ኢሳያስ ዘሎ ወላ እንተ ሰምዑ ኣየስተውዕሉን ስለ ዝኾኑ ብምስላ ይዛረቦም ኢሎም ንዓኻትኩም ኢሉ ኣበይኖም ገይሩ ይገልጸሎም ነበረ ይድብል ዝተፈላለየ ዓይነት ምሳሌ ናይ መንግስቲ ኣምላኽ ዝምልከት ምስ ነገሮም ኣብ መወዳእታ እንታይ ኢሎም ኣብቲ 51 ነዚ ኩሉ ኣስተውዒልኩሞ ደለኹም ኢሎም ሽልፍፍ ከይብለኩም ከይከደኩም ይድብሎም ደሎ ኣስተውዒልኩሞ ደለኹም እዚ ኩሉ ዝበልኩኹም ኢሎም እወ ኢሎም እቶም ደቂ መዛሙርት ሽዑ እንታይ ኢልዎም እስከ ማቴዎስ 13:51 ነዚ ኩሉስ ኣስተውዒልኩሞ ደለኹም ንሳቶም ከኣወበልዎ ንሱ ከዓ ሽዒሉ ስለዚ ኣስተውዓልኩም ባር ኢሎም ስለዚ ኢልዎም ሽዑ ውፅኢት ናይ ታወዕ ንመንግስተ ሰማያት ኢሉ ተማህረ ኩሉ ጸሓፊ ካብ መዝገብ ሓድሽ ቡሊ ዘውፅእ በዓል ቤት ይመስል ኢልዎም እምበር እንተ ዝተውዒልኩምሉ እዚ ይመስል ኢሉ ሽዑ ምስሎም ከዓ ነጊርዎም ማለት እዩ ካልእ ኣብ ማቴዎስ 16 ከዓ ካብ ጥቕሲ 5 እቶም ትጽሕፍዎ ኣብ ገዛ ክትርእይዎ ማቴዎስ 16 ከዓኒ ኣብ ሓደ ቦታ ጸኒሖም ናብ ሓደ ቦታ ክኸዱ ከለዉ ድገርመኩም ደቂ መዛሙርቲ እንጌራስ ኣይተማልኡን ብለካ መጽሓፍ ቅዱስ እንጌራ ኣይተማልኡን መቸም ተራኺቦም ምስ ኢየሱስ ድሕሪኡ መጽኦም ኣብታ ምዕራፍ ክጅመር ካላ 16 ማቴዎስ ፈሪሳውያንን ሰዱቃውያንን መጽኦም ሓቲቶም እዮም ንጎይታ ከዓ መሊስሎም በቲ ንሶም ዝርድኦም ዘማውን ቄናንን ወለዶ ትእምርቲ ደልኒ ንዓኹም ትእምርቲ ነቢ ዮናስ ይኣኽለኩም ኢሉ መሊስሎም ሽዑ ናብ ደቂ መዛሙርቱ ምስ መጽ እንታይ ኢሎም ነቶም ደቂ መዛሙርቱ መሲልኩም ኣዝዩ ዝገርም ካብ ማይ ብሑቕ ፈሪሳውያንን ሰዱቃውያንን ተጠንቀቁን ተኣርነቡን ኢሎም ብልቦም ይድብል መጽሓፍ ቅዱስ ብልቦም እንታይ ኢሎም ብዛዕባ እንጌራ ኢሎም እሱ ተዛረቦም ብዛዕባ ትምህርቲ ናቶም ትምህርቲ ከይልኩመኩም ይድብሎ ደሎ ርኢኹም እቶም ዝተውዓል ንሕር ተደፊኑ ሶም ከዓ እንታይ ኢሎም መሲልኩም እዚስ ብዛዕባ እንጌራ እዩ ዝዛረብ ደሎ ሓቁ ምክንያቱ እንጌራ ስለ ዘይተማልኣና እዩ ዝብለና ዘሎ ኢሎም ሓሲቦም ማለት እዩ
ብዙሕ ግዜ እኮ መልእኽቲ መፀካ ምሽ ሓቀይ ብዙሕ ግዜ ነገራት ይመፀካ ግላጻት ይመፀካ ግን ሰኣን ምስትውዓልካ ነቲ ጎይታ ተዛረቦ ማይ ቢሕቕ ዝበሎ ሲ ንስኻ እንጌራ ጌርካ ትርድኦ እንጌራ ማለት እዩ ወላ ብዙ ኮይ ላብቲ ኖርማል ዴይሊ ህይወትና ኮይ ገለ ሰብ ቁም ነገር ዘለዎ ሓዘል ዘረባ ድርቢ ያቢልልካ ምስቲ ከምቲ ይድኸውን ኢልካ ንፉዓቲና ምትሕሓዝ ርዳና ደሎ ነገራት ኣምትሕሓሲ ንፉዓቲና ወላ ሓደ ሰብ ጎረ ሓንቲ ቃል ድርቢ እንድሕር ያቢልልካ ከምዚ ማለት እኮ እዩ ኢልካስ ከምኡ ኣለና አይዶን ነው ላኽ በዛ ማዓልቲና ግፈና አሜን ወላ ጥዒት ቃል ወላ ድርቢ ያቢልልካ ምስትውዓልካ ድፉን ተኾይኑ ወይ ድማ ዘይተናገፈ ርእስ እንድሕር ኣለካ ትጥዑይ ቃሉ ታይ ትገብሮ መሲልኩም ልውጥ አቢልካ በቀዳማይ ከምዚ ኣስለ ዝገበረኒ ኮይ ከምዚ ኣምፂዋ ትብል ዩሲ ሕጂ ደቂ ወላ ኣብዚ ነይሪ ወላ ደቂ መዛሙርት እንታይ እምድብል ደለው ማይ ቢሕቁሲ ተጠንቀቁ ተበሎምሲ ብዛዕባ እንጌራ እዩ ሽዑ እንታይ ኢልዎም ተቃል ንሕር ዳርኢና ሰባይ ካ ሓያል እዩ ማቴዎስ 16 ካብ 5 እንታይ ይብል ቀሲልና ንራእዮ ንሳቶም ግና እንጌራ ስለ ዘይተማላአና ኢሎም ብልቦም ሓሰቡ ምስ በለ ኢየሱስ ፈሊጡ በሎም ኣቶም ጉዱላት እምነት ስለምንታይ እንጌራ በዘይ መመላእኩም ብልቦኩም ተሓስቡ ኢልዎም ወላ ብትልበኻ ዘሎኒ ዝፈልጥ አሜን ቦሎቹ ኢየሱስ ፈሊጡ በሎም ኣቶም ጉዱላት እምነት ኢልዎም ስለምንታይ እንጌራ በዘይ መመላእኩም ብልቦኩም ተሓስቡ ኢልዎም ኣቀድም ኣቢለ ሚራክል ዝገበርክዎስ ኣይትዝክርዎ እንዲኹም ኢልዎም شو انت يلوم ابزي اتحمش تنجيران حمش شح كندي مصاب كم زلعلكم جنا ايتستوعلون ايتذكرون دخيلو شو انت يلو تقص 10 حدا اتي كان ما يبيحق فريساويانن صدوقاويانن كتقرنبو زبل كوهم بناي انجيرا كم زي كونكوس كماي زي تستوعلو يلو املاخ مستوعل يخوننا يسي ساعه كندي مستوعل اقداسو مخان معناتو رايت زخونه understanding كله كاب زعبات الزرب زلو ازي يصبغي اب ግብረ ሐዋርያት معرف 10 ተውን ሐዋርያ ናይ ጴጥሮስ ሓንቲ ነገር ደይ በረሃቱሉ ብዙሕ ግዜ ወንጌል ክሳዕ ወሰን ምድሪ እዩ አሕዛብ መማቀልት ናይታ ስጋይም ኢሉ ቀጻል ዛረብ ነይሩ ሓቀይ ኣይስተውዓሉ ወንጌል ታ ወንጌል ንዖም ጥራያት መስሎም ነይራ ሓደ መዓልቲ ግን ሓንቲ ምስተውዓል ረኺቡ ሰኻ እንታይ ግብረ ሐዋርያት 10 فقدي 34 شعوب بيتروس أفو خفيتو بولو أبيت كورنيلوس يزولو السبايس حدا أحزاب مالتي روماوي حلقة ميتي أب كل هزبيلو نأملخ زفرهن كان عنا زقبرن انتلو أبو قبول ينبر أب أملخ أدلو خمزيلبو بحكي أستوبها الكويلو ريخمو ناي مستوع القدة حجي استوعي له حجي تردي إني لكا ونجل كلين أحزابيلو مستوع له تخفيتو مالتي أمين سلازي مستوع أب هيوت أزيو أقداسي مالتي اسكنا بدانيال نملس دانيال معرف 10 تزنببنايو تايلو دانيال يلو امين داك ابا طريت ملاكم دبلدلو كابتا لبخنا مستوعل زقنع كلا رسخا خاب قدم املاخ زتحت كلا قداميت معالتي صلوت كانتا كوينو تسمعي يلو كويتا يبارك امين از سبزي مستوعلي منبارو اب دانيال ام معرف 5 تقص 10 بيلشاتر دبحال نغوس حمام مسكبره باقحوت ناي بيت مقدس مستصاوته اتا ايد مصيا صحيفه حقي زنببان زستوعلنا نتا صحف مستسانس دانيال يصواع تبايلو زمستوعلي طببኛ مقنع التطلالف ነገር ዝፈልጥ ሰባይ መጽዩ ማለት እዩ እዚያዳ መን የቲቀል ኦፋርሲን ያይሉ አምላኽ መዚንካ ቀሊልካ ተርኺብካ መንግስትኻ መቕኢልዋ ኢሉ ቅድሚኡ ግን ታ ንግስት መጽያ ተጨናኒቆም ስራኣያቶሲ ኣብ መንግስት ካሎ ሓደ መስተውዓል ሰባይ ኢላቶ አሜን አቤት እግዚአብሔር አገዳሲ መስተውዓል አሜን ኣብ መንግስትኻ ኣብ ማሕበርካ ኣሎ ምሳኻ أبوخ هذا بكون نصر كمان قبل علو كلهم أسماتنياتات شيء موي السويمتا سخن نقرأ كائلات سلزي دانيال مستوى على منبارو أم عرف حموشينا نرخبه أبز معرف 10 تجن طريلنا كندنا أون خيد دانيال معرف شعته ملسيلنا مخن ريو مستوى علو كابي كم زبجس كن رئ مالتي تنبي دانيال معرف شعته تايبل أبتا قدامي تعامتو كابتقص حدا نتخاب زر إيميدون زنبره أم منجستي كالداويان كا نقص خونه داريوس ودأ حشويروس أبتقدامي تعامت منجستو أنا دانيال نتب زعبوك على زابير ننبي إرمياس تزاربو قصر زمانات بمصحفتي أستوعل كويل أمين تزنبب يستوعل أبتنبيت إرمياس أسران شعتن سالسا لكم بزعبا معناو ناي وي مركو ناي يورساليم سي أيهود مالتيم أب بابيلون 7 عامت سي كبقعي وزبل تنبيت سي تحت ما تنبيت نيرو
نزل صحف زيو دانيال تجيروا رئيوه مرميروه بمصحف تجيره خان تجيروا بلالو استوعلكوه شعو اذا مستوعل مسرخبه لكا 7 عمت كتحلف يبلان بس 7 عمت مركون دحر تفصم كوينا يلو ناب صلوت اتيو ስለዚህ ንጸሎት ኢኒሺየት ድገብሮቱ እንታይ አትልካ በመጽሐፍት ገይሩ ዘስተውዓሎ استوعل አሜን ነንብብ ነስተውዓል ክንከውኒና ማህር ደለና አሜን ስለዚህ በመጽሐፍት ገይረ እንታይ ገይሩ ይብላሎ አስተውዓልኩ ካብዚ አትብገስ ሪኹም ነዛ ምስተውዓል እዚ ልቡ አቅኒዑ ሕጅሪኹም ምርኮ ባቢሎን ከብቅዒ ምስተባህለ ልቡ ካብ ካልእ ነገር ኩሉ ከዊሉ ገዲፉ ልቡ ቅኒዑ ናብ እግዚአብሔር ታገይሩ ርእሱ አትሒቱ ኃጢአቴን ኃጢአት ህዝበይን አኔ እድመኖ ኢሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቀሪቡ ነዚያ እዩ እግዚአብሔር አፕሪሺየት ገይርዋ ልብኻ ናብ ምስተውዓል ምስቀንዐ በመጽሐፍቲ ጌርካ በቃለይ ጌርካ ልብኻ ምስተውዓልካ ርእስኻ ስለዘተሓትካ ምንት ዘንቃላት አነ መጽየለኹ ኢሉ ሪኹሞት ልብኽ ዝተውዓል ከሎ ሸፊቱ ድጸንሐ ልቢ ኣብ ስራሕ ጥራይ ኣብ ምጥጣር ጥራይ ኣብ ካለን ገለን ድጸንሐ ልቢ ቃል እግዚአብሔር ከነብብ ከሎ እቲ ቃል እንታይ ገብሮ ይቕንዖ የምጽኦ ምክንያቱ ሸፋቲ ይልቢ አሎ ምሳይ ናበልካዮ ሸለው ይድብል خدካይ ዛስ ወይ ልዕሉ ኩሉ ልብኻ ሓልዎ ዝብል መጽሐፍ ቅዱስ ህይወት ካብኡ ስለትፍልፍል ሕጂ ልብና ይዝኾነ ሰብ ሸፋታይ ካብ ኮነ ሕጂ ምስተውዓል ዘድልዮ ምስተውዓሉ ዝደፈነ ሰብ ከዓ በቃል አምላኽ ጥራይ ዝቐንዕ ስለዚህ he was reading ይንብብ ነይሩ شعب مصحف تستوعيلو لك هايلو شعب لبخا سلازغنعن راسخا سلازتحته حطيات ناتين حطيات حزبين سلازبلكا انا خا سلازنقالات مصيلو يلو قويتاي بارخ يسوع قويتاي بحق لبخانا مستوعل تقنعو بصح نغير يتقون بصح نغير يسلط اب هيوت مالتي قويتاي بارخ يسوع قويتاي اب كلاي بيتروس 3:14 نحريكم بتن كلت دبدابي جيرس نلبخم نتجرو حسابكم انقحوا يلوم مناتو نايت غزيتي بزح عينت زي كون تمرتا سلازنبره باولوس ون اب كلاي قرنطوس معراف 10 حدا خا انت يلوم كم تتمن بغرحون هيوان زسحتا كومو دما يلوم لبخم نتناف كريستوس زخون لبسي كيطف يلوم نصهناكم غرهنتكم كيطفسي تطنققوا يلوم ስለዚህ مستوعل ازيو اقداسي امبار زخاب كونه مستوعل انتي يونا حجي ابز حجي ابز زلنا يغزي زمن مصاتوسي انتينا نستوعل كنستوعل لزغبانا ايريا اب هيوت مچم اسماعيليا يبلون سفيحو كابز ግን يخوننا يزبول كون لو ما انت تراي قال 3 و 4 خزاربي قداميتي نحنا خما امنت خنستوعل لزغبانا كم بيت እግዚአብሔር ከመገልገልትን كم ናይ እግዚአብሔር ሰባትን ቀዳማይ ዘለናዮ ዘበን مفلاطن مستوعل أبينا يزمنينا زلنا مخنياتو بمصحفت غيروم استوعيلوم نأملاخ كابسرحو وبعل دانيال واينوت نحنا نمصاتو خنقالاطف سلطان يبلنا اندي كومي بايبل اندي مصاتو انتي نغبركم ناقلاطفكم كو يدبل سلازن احنا نزل سلطان تقبلنا سبات بمصحفتي كنستوعلو يغبادو ياس يغبا لزلنا يزمن تاي مسل كنفلطو صبوي امين أبينا يزبنا الله تفليت كأترى خالص خاخت الدالو تغل سبسن مرعان حدا قوتي روسي على تمر شدش تور حقولوسي قال لي سبز الدالو سبالو قال لي خاوتف مسبلتو الدالو سبالو ስለዚህ زلنا يا زمن تاي مسل قلت عند حريلو نسخ هذا ما بأمتن لبخاي قنع مغنياتو أبو زح نقر شفيتنا زلنا مالتي أب قدام ما يزينا 10 تخلته فقد 3 كلتن مستوعل زمن توم تصحفوا تحفتك كتبوا تقولهم قدام ما يزينا 10 تخلته 3 كلتن مستوعل زمانات زنبورم دقي ساكور ناب داويد صنبورو سبات نيرو كلتم يتن ገለን ዝኾኑ سبات እዚኦም ታዩ ወበቶም ተልካ እስራኤል እንታይ ክገብር ከም ዘለዎ مستوعل زمانات نبورم ይብል it was a gift አሜን ወበት ዘመን ከስተውዕሉ ሲ እግዚአብሔር ሂብዎም ክብርን አምላኽ ይሁን ከመይኩም አይህበና ክልተ ሰለስተ እንዶ ካብዚ ውጽአ ይብሉን زن ترى دبلوا الكاسبات ترغيب كاكو سلام يا ناي زمن مستوعل زنبورم سبات اب زاسواي زمانو نفقد املاخ اغلغيلو عرفه دبل لازم مستوعل زمن زلو سبكا قد سكاي مالتي زوم سبات زيوم داويت نيرو زاسواي زمانو ناي እግዚአብሔር فقد حليفو كيدو اسرائيل زمن محرته ايفلطتن ጎይታ ዘአክል የእንጊዳ ጎይታ ዘአክል ናይ ሰማይ ናይ ምድሪ
ዝፋን ላዕሊ ዘሎ እግዚአብሔር መጽዩሲ ብወዱ ኢንካርኔት ማለት እዩ ንዕኡሲ ናይ ምሕረት ዘመናት ኣይተቀበለቶን ዋጋ ከፊላ ዘመን ምሕረት ክሳን ምፍላጥ ቂልዋ ብዙሕ ነገር ክኸውን ኢልዋ ስለዚህ ዘመንካ ምስትውዓል ኣዝዩ ኣገዳሲ እዩ ባር ኣብ ማቴዎስ 24 ነዚ ዘለና የዘመን ትዛረባሎ ማቴዎስ 24 ካብ ፍቕዲ 29 ንስኹም አንብቦ ኣነ ግን 37 እያ ተገድሰኒ ንዘመንና ከዓ ዘለናዮ ዘመን እንታይ ከም ዝመስል ንምጽኣቱ ማለት እዩ ዘመን ምጽኣት ስለ ዘለና እንታይ ከም ዝመስል ቃል አምላክ ተዛሪቡሎ እንታይ ይመስል ኢልዎ ተቀዳመይቲ ከምቲ ብዘመን ኖህ ዝኾነ ምጽኣት ወዲ ሰብ ከዓ ከምኡ ክኸውን ኢልዎ ስለዚ ሓንቲ መፈለጥ ረኺብና ኣለና ማለት እዩ እዚ እንታይ ዓይነት መፈለጥ እያ ጎይታ ዝመጸሉ ግዜ ሲት ዘመን እንታይ ክመስል እዩ ንኖህ ክመስል እዩ ዘመን ኖህ ክመስል እዩ ኢልዎ ስለዚ ዘመን ኖህ እንታይ ይመስል ሕጂ ንድሕሪት ምልስ ኢልካ ናይ ኖህ ዘመን ምልላይ ምፍላጥ ከድልየናይ ማለት እዩ ዘመን ኖህ ኢልካ ጥራይ ደይኮነስ ከተጽንዖ ኣለካ ዘመን ኖህ እንታይ ነይሩ ዓመጽ ዘመን ኖህ ከምኡ ኮይድብላ ኣብቲ መወዳእታ ዘመን እኮ ፍቅሪ ብዙሓት ክዝሕል ያገለ ይዝብለካ ስለዚ ጥዑይ ዝኾነ ህይወት ዝነበሮም ሰባት ኣይኮኑን አንጻር እግዚአብሔር ዝተሰለፉ አምላኽ ከዓ እንታይ ዝገበሮም ዝፈንፈኖም እዮም ዘስወዮም ብማይ ይጥፍዮም ከመይ ኣትኸውን ታ ዘመን ኖህ ድሕሪ ኢልዋ ኖህ በይኒ እዩ መርከብ ሰሪሑ ወፂላ ናይ ሎሚ መርከብ እምነትካ እንታይ ትመስል ትሕቶስ እዩ ስለዚ ዘመን ኖህ ተኾይኑሲ ብደገ ፍርድ ኣሎ ማለት እዩ ብዙሕ ነገር ክኸውን እዩ ኣነ ኣምተሊንግ እዩ ናሓሸ ዝኸይድ ዘመን ኣይክኸውንን እዩ ሕጂ ናኸፍአ ዝኸይድ ዘመን ከምዚ ኣሰንብት ደብለካ ዳ እምበር ሕጂ ከምዚ ሪላክስ ትኾነሉ ዘመን ገለ ኣይኮነን ከምኡ ኤክስፔክት ትገብሩ ኣብ ርእስኹም ካባይ ጀሚርካ ማለት እዩ ኣለና ዶ ከምዚ እንዳጸበቐ ዝኸይድ ገለስ የብልናን ሕጂ ተሪፈን ዘለዋ ዕድመ ሰጥለበት እያ ናኸፍአ ዝኸይድ ዘመን ስለ ዝኾነ ናብ መወዳእታ ቀርብ ስለ ዘሎ ማለት እዩ ትዝቅደስ ናተቀደሰት ከዓ ከምኡ ነናቶም መገዲ ሒዞም ክኸዱ ማለት ናጸበበት እያ ትኸይድ ዘላ እታ ጎደና ሕጂ ታጸባብ ዝብላኮ ሕጂ ኣትጸብብ መስለኒ ከምኡ ኮይኑ ይስማዓኒ ማለት ታጸባብ ያ መእተዊ ኣገለ ዝብላሰ ሕጂ ናጸበበት እያ ክትከይድ ማለት እዩ እንዳተረፈ ዝኸይድ ሰብ ኣሎ ብድሕሪት ማለት እዩ ከምዚ ዶሮስ ፍር ትብል እያ ሞ እንትምለስ እያ ይብልዋ ሓቂ ምሽ ክትከይድ ኣይትኽእልኒ እያ ንላዕሊ በዓል ዝነፍራ ሓደ ሰብ እንታይ ክብል ሰሚዐዮ ሓቅነቱ ኣይረጋገጽኩን ግን ዶርሆሲ ከይዳ ምልስ ትብልሲ ኣብቲ አንጓዓሲ ኣብቲ ዓጽማስ አንጉዕ ስለ ዘሎ እዩ ትምለስ ኢሉ ኦኬ በዓል ጨራሩ ኸይል እያ ጭሩ ደኣ ኣብቲ ናታ ዓጽምሲ ኣየር እዩ ዘሎ እምበር አንጉዕ ይብላን ኢልን ለካ ኢለ ሽዑ ልብኹም ኣይኽበድ ገለ ዝብልሲ ኣብዚ ተኸቢድካስ ትመለስ ትተርፍ ማለት እያ ካብ ምጽኣት ሓቀይ ዶ እቲ ልብኹም ኣይኽበድ ልብኹም ሲ ብሓልዮት ሓዳርዶ ብገለዶ ገለሲ ኣይተኽቡዱ ገለ ዝብለካ ሓቆይ ተኸብድና ኣየር መኽልዎ ክንጠቕመ እንቲኢል እዩ ከም ደሮም ጎይታ ይባረኽ ኢየሱስ ጎይታ ኣሜን ነሆም በኣር እንታይ ገይሩ እዩ ሰጊርዋ ንዘመኑ እንታይ ገይሩ ሰጊርዋ ተይልካ ካብ ኦም ጎፊር እንታይ ሰሪሑ መርከብ ሰሪሑ ኖህ ዝተጠቀመሉ ማተርያልስ ኣብ ባይብል ኣጽንዕዎ ሓንቲ ጥራይ ተዛረብ ኣነ ኖህ ካብ ኦም ጎፊር ተጠቂሙ እታ ኦም ጎፊር ትብል መርከቡ ንኽሰርሕ ዝተጠቀመትሉ ኦም ናይ ዘይ ምብኽባኽን ናይ ዘይ ምጥሓልን ባህሪ ዘለዎ ኦም እያ ኣሜን ኣይትብኽብኹን እያ ኣይትጥሕልን እያ እታ ኦም ዛስዋይ ጎይታ እንታይ ኢልዎ ባዕሉ ጋይድ ገይርዎ ካብ ኦም ጎፊር ጌርካ ስራሕ ኢልዎ ስለዚ እምነትና እንታይ ትመስል ካብ ኦም ጎፊር ዲ ካብ ካልእ ዓይነት ኦማት ስለዚ ንዘበን ኖህ ተይሉ ነዚ ዘበን ደስግረካ እምበኣር ብኦም ጎፊር ተሰርሐ እምነት ተለካ ማለት እዩ ዘይነቃነቕ ዘይጥሕል ምክንያቱ ኣብቲ ደገ ፍርዲ ክኸውን እዩ ሳቶም ናብዚኦም ንስኻን መርከብካን ከዓ ንላዕሊ ማለት እዩ ከማን ዲ ሓቀይ ንሕና ከማን ዲ ምሽ ትኻን ታሕቲ ማለት እዩ ብመጠን ማይ ብብዝሒ ዝመፀብ ተዓዲ ነቲኦም እንታይ ገይርዎም ነታ መርከብከ ኣልዒልዋ ካልኣይ ዘመንና ንመን ይመስል ኢልካ ክትሰምዕ ክትርኢ ገለ ክድስስ ከለኻ ኸ ንማሕበር ሎዶቕ ያመስል ብልዎ ሓቀይ ብዙሕ ከምኡ ኣሎ እዚ ዘመን ዘለናዮ ሲ ካብተን 7 ማሕበራት ኣብ ኤሻ ማይኖር ዝነበራ ንመን ይመስል ኢሎም ንሎዶቕ ያመስል ኦኬ ሞ እንድሕር ደኣ ንሎዶቕ ያመስል ኮይኑ ሲ ማሕበር ሎዶቕ ያኸ እንታይ ትመስል መርኣያ እውን እዚኣን ከገድሲ ማለት እዩ
زمننا نزمنه تمثيله زمننا نمحبر لو دقيا ندحر تمثيله نزن كل تزيئن كنريئنينا لو ما أنت يسوس قوي تامين قويلكم سمعوني زابير يبارخ مخنياته سم مسج ملختيو حج دمتسكك أني أستوعلك تقبلك يو نتبقى وش تخدلو حق قبلك كم زانا يدوره هي تخون تان أمقع لي مبالي أبزن تايلو نمحبر لو دقيا ندحر يمثل كوينس محبر لو دقيا حنت خابتن شو عت محبراته قرب كنريا باك جراوند دامو كنري كابزا محبر كان تاين مهار كنفلت مالتي محبر لو دقيا 16 كيلومتر كاب إفيسون بوغن مبرق تركب نقداويت كتما محبر لو دقيا كلاي نبرت تختما بلا على زخدن كدان أليموم زشوتو حزبي أم نيروما بزح عينت نقداو نتفتاتون نيروا كسع ناي بانك شرفون نيروا تختما عباي ناي نقداويت كتما أبزا ختما نحمام عيني فوسي سرح نيرو أبزا ختما نمنتاي نقولكم زلخو أبتمل أختي كباي كحل عدك زبلا له حكي بحاول أري خدان كل جزء قويتان محبرات كزاربن كله بتنايشعو أمامت أنن بتنايشعو النبابر أنن إذا زاربن نيرو نابنت نختما سميرنا نتوم دسعروسي أخليل كبوكم يلوم حكي نايشعو نتايلهم تصوعون أبسميرنا اتناتو جودنا امنا برد سلزنا برد نختما سميرنا نتمنا برد نقول ريومسي أخليل سميرنا ولو نيرو كابزت ري ود اللهم امنا برد ناتي يبلد أخليل كبوكم يلوم حجي نفس وقف محبر نتأك أمامتأ نهزبا نأنبابرأ زمسل ملأختي ديدنا قولوا ملأختي دبوم نيرو آمين زيدنا قولوا ألوخ أدي بلوت ملأخت ما تيلا immediately نمرد أزوم تصوم ملأختي إجزابير دبوم نيرو سلازم محبر لو دقيا دما أبناتا ختما حمام عيني فوز سرح نيرو كله أتدقر مكازا ختما زي ما يدستين برا ما يدستين برا كبابا 10 كيلومتر ندوبو بابيلو خبتا ختما وعي ما يزفلفل نيروا سلازي بمترد ناي امن جيروم كابتا 10 كيلومتر خون وعي ما يزفلفلو له بوتا نابتا ختما ما يوسدو نيرو سلازي كبقس كلو تماي موقي نابتا ختما خاطو خلو جن لبت إبل كابزي آيو تا موق ويزحل بخاسي زحل ويموق كون كايلو ألنا دو كبقس كلو كابت منجو موقي أبتا ختما خاطو خلو جن لبت إبل سلازي لبت سلازي بالكا كاب أفي طف إلى كايلو أتذكر من إذا ما حبركا كاب قويتا زخونة يخون نأدا زي تقبلت محبره كم تنشدشتا أي كونت نأدا زبهال أي تقبلت توفي تقبله زخونة نأدا ريديت نأدا دبهال أي تقبلت كونتات نايتا محبر بار مستتاريخن أك أمامتان نايتا ختما يمثل نيرو مالك سلازي أتا محبر نخونتاتا نأنبابر أن قال ملأسي نتختم ما يمثل نيرو مالتي حجي محبر إيفنيزر يلا مش تا محبر تدوكينات له زلا بوتا كل هجر مفلات تصبوي نتا هجر زجزو يوم نتا محبر يتشنقوها سيمبل لازم محبر تدوكينات له زلا بوتا مفلات نبعلو حدا مستوى علي أبي بوتا إيد اللي خويل كخ مهنياتو نايت هزبي شنكت نايت هزب مكرا نايت هزب قال كتر إن كلخا نتهاجر زج النقة نتهاجر كأني استفل عليه دايلما ملي إوازلو كسل كاتن بيب كيو نعم نتاب تهاجر ناي دخلنا سبيريت تلو كم خانة تبيتي واقع مالتي زيت مستوى على زد اليوم مالتي سلازي امبار كابلو دقيا خنتاين مهار زي لو دقيا نادا دي بالله ما يدي بالله لبد بله يود اللوا هو حنت دبدب يغتت مصنا بزنا بمحبر إيرتراوين سلسخونا حجي نزارب سلم بمحبر ناي عالم دلا محبر يكون حجي بزا نزارب عدلنا مالتي حنت دبدب تتمص كان تاي مخونت يا تحطو تاي مبلنا يسي ስለዚህ ህይወት ከመራ የገድስ ማለት ኢየሱስ ጎይታ አሜን እግዚአብሔር አም ቴሊንግ ይነግረኩም አለው ከማህበር ከፈውሰካ ተደሊ መልእክት ይድበካ ዝኾነ ሰብ ቆስል እንድሕራለው ኮይኑ ናብ ዶክተር ከይድ ኮሎ ንዶክተር ይአምኖይ ቲ ዶክተር ካ ብፍለገሊ አግሬሲቭ ዶክተር አለው
جلع بلونتي كان زخا قال خير يوسي تع جن you believe تأمنوا إخا ولا خندومة أن pain تلوسي كم زفوسا كان نصبق كم زحسب زلوجن سلازر الدأكا حليف كأكلات كاتبه واه كبدخا قديت كارد أو هابي نسب فريم كات أتو ولا whatever قالت أجمع لك كاتب هايلس نمت بحث مساعة خاكو مدن زوج جيرو مخيل لخان كوسخا خلت 3 ساعات ملو واه سلا تأمنوا برك أديدو مع أنت خن قال ملن شطو خوز زي الكاتب حسب أنت أمسك كاتبه سبب كمان نسب سحليفو يأمنوا لك عكم وخا إجزابير نتما حبر كفو استدليو ينطرو ترى يكونن ملأ ختمتي تاي قبره يقنعوا مناتو تمسات مع اسمه خانو سلا زي فلت صباح كخون خيلي سلا زلوم تصراري خا تحدير كا صباح ودياو قويتاي بارخ ديفولت اسب سلا زي له سلازم محبر لو دوقيا إذا تمثل نحب أن لو دوقيا لما مسيلو ما زمن متساعد سن لو دوقيا زلا زي محبر سخمو تمثل إن حري لو ما زي لو دوقيا ناداي بالله زتا ما يبلا سلازي إن لو دوقيا نحر تمثل كوينا كابزي كتاي المصحف قدس مسيلكم أب كلا أي تيميت وسكلت عيسر لكم حدا كوا خبزي أتوميلو أب حنت بيتسي أقو حورك مبرور نتراي أيكون نزركب قليون خبرات قليو خان وردات لو حدا كوا شعو كابزي أتوم رؤسون تتصري نصوص أقع كبر تقدس يخون يلو يتقاموا له أبو مالتي أمين يسوع ذا سوين ما هرود لنا سلازي تهدب دابي خيمة أتكلا لو ما أنت رأس خم فتاشي وملأ ناب ملأخ محبر إيفانيزر يلو تملأ حيزو خيمة يسوع كويتاي تهدب دابي جنس لها بالكاشر أم محبر يخات النبب سلازي جزء أبيهر أموني بروخ سلازو خانك جزء أبيهر هذا حركة مسألكمه إذا ختمه ويزام زا محبر زيا أبكالوت زي نريو ناي فقري قالات جن أبزا محبر ترخوه ناي قويتا نايس كريستوس ناي فقري قالات أبكالوت محبرات يلا أبزي أجن نتزف قرام يقص عم تبل أمين ريخوما إذا زلوا زمن زابير كتر يخلو فقر خالوه مخنياتو رخصت زوزحو بعقمنا خنكدلو زين خيل وان سلازخونه زابير كان ناي فقر قالات يمصلنا ودي بلك أمين أتشوخا إذن زنكاتلو إذن زنجير كاسجوريلو solution دلوا قالي بك أنت نبيبكما بزعبة فقري ناي فقر قالت تتكمل لا أبزا محبر زي أتراي سلازي كم زي زهد ما كامل اختط أيكون نزلوا أبزا محبر تيدا زقربك كنا أمو تنسحيلو لازم قد خاقديف كان ناي فقري أنا نعت ملسنا باي حيزك خيدنا بتزوفان بلو مالو مالو قال إذا محبر نقويتنا يسكرسوس بدقز جبرته ساسوي أب أفدقه يدل نقويتاس كابتو محبر أو تقيمي إمدو مسلو مانياتو حبتامي فساسي زدليني يبلين يلو I don't know أبو وقن كابتو مريقا مثل نقدامي قد جيرو ما نمعتو غرابا خوينو قلتي فوق مالت سلازي بدقدي بوشتي كل جزي تشك مقبار كابتان نرأس خا جمير كاكسا بمحبر درجة بدقدي زلا بوشتي تشك مقبار مانياتو نيمو ودأت الزمن سلازخونه سمي بارك أمين يسوس قويتاي سلازي بدقق يرومون يروم حدا قادم تاي سمعوا مع صون تخفت اللي انا سي اتو يضرر يلو مچم كمزم سئلو غاشاي كونن غويتا بسخخ يضرر تدريرو يحضر مالتي امين سلازي زما حبر زيا كمزلو مالت بارك حبزي انتي نمهر اوكي نحر زمننا نزا محبر لو دوق نحر مسيلوسي انتي كنمهر موكي نحنا قلت نغير طراي كن كالعلوي قداماي لبت زبله هيوت نيرو كابزيوم كميرنا نناقف مالتي لبت زبله نقول إذا يتقوم نمنتاي قويت هتطفيل ويلي يحسب نيره سب مسموته سقو يزحل حكي سقو انتاي خو يزحل سب كأنا بقويتها مسمته هيوتو يموق سلازي علماويان بحد أزحولات كوينو منفسوين كموقات خونو بيريد حكي سلازي انتاي تقول له أي مو أي زحول مالت أمنتو خوينهم لبت دبله هو دلوا مالت زخف أيو نمن تايلو مسيلو أبا تقسي وي بخا زحل وي كأبخا موقكم كايلو أما أكل تحرقني لو مسيلكم زحل تخونك حتى أتكافلت أكايو أبكي ما أملاك تقرب انتهى كم فريساوي كونك فريساوي كو أيضا نبتها مقدس قرب يلس نورمال كوينو تسألي ريوا خمسي له مثلا نتي تقاوي مسكنك غايلو ولا خمتس لزي قبر كان غايلو زي أكو فريساوي تصلوت مالت أقومي عشرة هبي زن كا يقبري له شو انتهي له
እትግን ከቀርብ አይፈተወን ኢሉ አሜን he knows himself ፈልጦ ይድርሱ ሶ ከም መቅደስ አርሒቁ ልቡ እናወቀ ንዓይን ሓደ መን ተዓሪቁ ምስ አምላኽ ስለዚህ ትዝሑል ውን ሲና ይዕርቅ ቦታ አለው ግዜ አለው ማለት ስለዚህ ዝኸፈ መን እዩ ፈሪሳዊ ስለዚህ ወይ ሙቅ ወይ ዝሑል ማለት እንታይ ያ ትርጉማ ሙቅ ተኾንካ ጽብቕት እያ ምክንያቱ እዚኦም አመንቲ እዚኦም መጀመርያ ጎይታ ምስ ተቀበሉ ሙቅ ህይወት ይደለዎም መዝሙር ይመጽእ ጽምዓት አሎ ምሻሎ ጉያ አሎ ጽቡቕ ነገር አሎ ምስ ጎይታ ሲ ትፍቅሪ ዛንዛን ይዘብለካ ዳሕራይ ግን አይደኖ ቁርብ ትለክስ ታይትኸውን መስለኒ ቁርብ ዝሕልሕል ትብል ምክንያቱ ታ ከተማ ንግዳዊት ከተማ ብዙሕ ነገር ይዘለዋ በዚ ኩሉ ነገር እዚ ተጠሊፎም ክኾኑ ኩሉ እዮም ስለዚህ እዚ ልብጥ ዝበለ ህይወት ኣዝዩ ሓደገኛ እዩ ምክንያቱ እንታይ ይመስሉ ኢልካ ተሪኢኻዮም መንፈሳዊ ጽምዓት የብሎምን ኣብቲ መንፈሳዊ ዓለም እንታይ ይኸውን ኣሎ ብዙሕ አይርድኦምን ቢኮዝ ነገራቶም ምልእ ኢልሎም ብስጋ እንታይ ዝገብርዎ ዝደልይዎ ነገር የለን ጸልዮም ካብ ሰማይ ደውርድዎ ነገር የብሎምን ስለዚህ እቲ መንፈሳዊ ህይወቶም እንታይ ይመስል ቅልዕ ኢሉ ስለ ዘይርድኦም ኣነስ ሃብታሜ ፈሳሴ ኢኽ ትብሊ ንዓይ ግን ዕርቕቲ ኢኽ ኢልዋ ስለዚህ ምድራዊ ነገር ስለ ዝመልአልካ it doesn't mean ብመንፈስ ዕውት ኢኻ ማለት ኣይስምዕን እዩ መግለጺ ሓደ መንፈሳዊ ሪያልም ኣይኮነን ማለት እዩ ናይ ምድሪ ክመልእ እግዚአብሔር እሙን ያሜን ግን መንፈሳዊ ነገር ታይ ይመስል ምርአይካ ኣዝዩ ሰናዩ ካላይ ኩነታቶም ብልክዕ ይፈልጡ ኣይነበሩ ተቀዳማይ ልብ ድበለ ህይወት ይነርዎም ኣዝዩ ክፉ እዩ ከም ዝነገርኩኩም ወይ በኻብቲኣ ኢኻ ትኾን ኣብታ ማእከል ሳይተዋጻካንያ ማለት እዩ ኣብዚኣ እንታይ ኩነታቶም ኣይፈልጡን እዮም ንሕናስ ኣነ ሃብታሜ ኣነ ፈሳሲ ኣነ ከምዚ ኢኽ ትብል ኢልዋ ሃብታማት ኢና ይብሉ ኣብቲ መንፈሳዊ ነገር ግን ጎይታ ክዛረበሎም ከሎ እንታይ እዮም ኢሉ ነዳያት ብምድሪ እንታይ እዮም they were blessed ናይ ሎዶቅያ ማሕበር ዝነበሩ ኣመንቲ እዛረብሎ ሃብታማት እዮም ነይሮም ስፒሪቹዋል ጎይታ ክሪኦም ከሎም ግን እንታይ ኢልዎም ነዳያት what matters what God speaks እግዚአብሔር ዝብሎ እዩ ካላይ ከተማኦም ብኽዳውንቲ ፍልጥያ ነይራ ንኣምላኽ ግን ዕሩቃት እዮም ነዳያት እዮም ኢልዎም ከተማኦም ብዝድረብ ክዳን ብምሻጥ ትፍለጥ ከተማ እያ ንኣምላኽ ግን ዕሩቃት እዮም ብዘይ ክዳን ማለት እዩ ሳልሳይ ከተማኦም ፈውሲ ዓይኒ ነይሩዋ ንኣምላኽ ግን ዕውራት እዮም እዚ መስሉቶም ናይ ማሕበር ሎዶቅያ ዝነበሩ ኣመንቲ ማለት እዩ ስለዚህ ብዛዕባ ዘለኻዮ ቅኑዕ ሚዛን ዝበካ ኣሕዋተይ እግዚአብሔር ያሜን እግዚአብሔር ዝብሎ እምበር ሰብ ዝብሎ ይኮነን ከምቲ ዝበለኒ ከም ዝገብሩ ይኣምኑ ኢልዎ ከጥሕሎ እናቐረበን ከሎ ወላ ይጥሕን ብዘይ ገድስ ኢልዎ ዋት ማተርስ ግን ተኣነ ናይ ተኣነ ዝናቱን ዘገልግሎን ኣምላኺ ግና ኢልዎ I know him ኣሜን ከት 14 መዓልቲ ኣይበልዑን እንጀራ ከማን ግን መልኣኽ መፅዩ ኣብ ቅድሚ ቄሳር ክትቀውም ኢኻ ኢልኒ እሞ ኣነ ንዑ ይኣምኑ ኢልዎ ስለዚህ ሱ ዝብሎ እምበር ማዕበል ዝብሎ ኣይኮነን ስለዚህ ብዛዕባ ርእስና ቅኑዕ ዝኾነ መረዳእታ ክህልወና እዩ ትመልእኽተይ ኣምላኽ ዝብሎ እምበር ኣብ ህይወትኩም ሰብ ዝብሎ ይኮነን ወላ ሓንቲ ምስ ምጽኣቱ ምንም ክስታይ ይብሉን ሰባት ስቆሉኻ ሰባት ይውርዱኻ እሱ ይኮነን ኣብ ልቢ ኣምላኽ ስቁል ትኾንካ ፒው ኣሜን ሰብ ዳእመሎ ሙሰቕለካ ጽባሕ ውርደካ እዚ ኩሉ ንሰቕሎ ብገዛ ምሽ ተሰቒሎ ገዛ ክትይር ከለኻ ከተውርዶ ስለዚህ ምድሓኖም ናይ ምጥፋእ ሓደጋ ይንጸላልዎም ስለ ዝነበረ መኺርዎም ኣሎ እቲ ምኽሪ ኣብ ገዛ ኸይድኩም አንብብዎ ማለት እዩ ኣብ ካልኦት ማሕበራት ዘይተባህለ ኣብዛ ማሕበር ተዛረቦ ነጊረኩም ኣለኹ ናይ ፍቕሪ ዘረባ ኣሎ ምሕረቱን ፍቕሩን እነስተማቕረሉ ግን ዘመን ኣሜን ዝበልኩም ኩሉ ጥራይ ኣይተሓዙ ኮላይ ትጽቡቕ ካሓዙ በቲ ጥራይ ልብኹም ክሳይ ከይከውን በዚ ከዓ ድግፍ ምባል ናይ ፍቕሪ ኣምላኽ ኣሜን ዝያዳ ፍቕሩ ምሕረቱ ሓልየቱ እንሪኤሉ ዘመን ኢኻ ዘመን እዚ ምክንያቱ ኣብቲ ርክሰት ሓጢኣት ዝበዝሖ ናይ እግዚኣብሔር ምሕረት ከዓ ሞር ዝበዝሓሉ እዩ ትፍርዲ ቦቱ እናሃለዎ ማለት እዩ ነቶም ከምቲ ተጋው ተመልሱ ከዓ ናይ መምላስ ዘመን እዩ ስለዚ ሓንቲ ቃል ደድሕሪ ክትብሉ ኢኹም ካብ ሎሚ ንንየው ምስ ነብሰይ ምስ ኣምላኽን እሙን ክኸውን
period ሰብ ንርእሱ እሙን ተዘይ ኮይኑ ንኣምላኽ እሙን ክኸውን ንርእስና እንዳሽካዕና ዝኸድናሉ ግዜ ያክል የብቅዕ ማለት እዩ ካልአይቲ ድማ ከነስተውዕለሉ ዘለና ኢልና ኢና ነምጾ ዘለና ተቐዳማይ እንታይ ኢልና ዘመንና ነስተውዕለሉ ኢልና ንመን ይመስል ከዓ ርኢናዮ ካልአይቲ ድማ ዘመንና ብቻሌንጅ ወይ ፈተነታት ዝበዝሓሉ ስለ ዝኾነ ምንጪ ናይቲ ቻሌንጅ ወይ ፈተነ እንታይ ምዃኑ ምፍላጥ ካልኣይ ብዛዕባ ዝመፀካ ቻሌንጅ ወይ ፈተነታት ምንጩ ምፍላጥን ምስተውዓልን ምክንያቱ ዘለናየ ግዜ ናይ መወዳእታ ስለ ዝኾነ ብዙሕ ነገር ነግረኩም ኣለኹ ብዙሕ ነገር ክትርእይኹም ኣብቲ ዝረኣኹሞ ሰብ ኣብቲ ክምለሲ ኣብቲ ዝረኣኹሞ ኣብቲ ብዙሕ ምግልባጣት ክኸውን ድሕሪት ነበረ ቅድሚት ክኸይድ ነበረ ከምኡ ክኸውን ኣብ ከምዚ ግዜ ቻሌንጅ ክበዝሕ እዩ ማለት እዩ ፈተነ ክበዝሕ ስለዚ ነዚ ፈተነ ዝመፀኩም ደሎ ብኸመይ ኢና ንሰግሮ ምንጩ እንታይ ምዃኑ ምፍላጥ ከዓ ከገድሰና እዩ ኢዮብ ክልተ ኣብነት ክንርኢ ኣብ መንፈሳዊ ዓለም ኣምላኽ ምስ መን ይወዳደር ሰትል ገብራሎ ምስ ሰይጣን ሪኢኻዮ ዶ ወደይ ይብል እቲ ከዓ ዝኩኸም ስለ ዝኾነ እሳቶም ዝወራረድዎ ሪዛልቱ ኣበይ ትሪኦ ኣብ ኢዮብ حسب مبلو من فساو علم كم يبروخات እግዚአብሔር በዚ ምስ ሰይጣን ይወራረድ አሎ ኢዮብ ካ ቪክቲም ኮይኑ ማለት ቪክቲም ማለት በኻለ ትርዱኒ ናይቲ ዝወራረድ ወዘሎ አምላኽ ከርኢ ደልዩ ተናይ ኢዮብ ነገር እተኻዝ ይብላል ስለዚህ ኢዮብ እህውቲትዎ አይፈልጠኒ ምንጩ እንታይ መሆኑ ቻሌንጅ ምስጢሩ ክትፈልጦ ለካ ስለዚህ ምስጢር ናይቲ ቻሌንጅ ስለዚህ ተረድኦ ካበይ ሞጸሎ ስለዚህ ይፈልጥ እህውቲቱ أنا كو خمزي صادق عندي خميلو قلمش حكي بزح نقدر تزريب سبات كل جزء لفلفت نديم أب إيوب طريقهم سلاسان شمونتن معرف سبات تزاريبهم سلاسة معرف طريق زي أبير تزاريبه كلهم تزاريبهم مسودو يخام لخدمة سكا بروح عندي أنا تدقر مني نقرقن دقر مني سبت سكا خامس يومه توم سبت سكا حجز ذي بلوه هو تهت كأسهم السخاكو صبون تتقبر نيركا مخونه يلوم كاسهم اناتهم تنبيتاو زغونه لازم كنت نقال لك مالتي if you got challenged on something in every way مردا كقدسي منچو مفلات كقدسكاي ذاس واي دمጽ እግዚአብሔር نسمع امين دمጽ እግዚአብሔር انت تسمعكم كاي خزي اترداك زي تسمع دا اخابي كتمصو زرايل كاي خطري سمعوا خطسمعيها ስለዚህ ክትውትት ይኻ ማለት እዩ so personally نتوش تقدم تصقن confirm تقبرقن بدك يمصك امين حجي بخلت وغن مرأي صبو ويتاي بارخ يسوس كويتاي انت قرب كامونغو اورك سكت كون ريلاكس تكون ابزنا افريقيا هاغراسي حدا باستري اتي اغلغال نايتا چرچ خاني تي سير وي اوفرسير نبلوها أبوستلي زين أتي باستر يمتصمو ما نوف قاعد تصلي اللي يبلو حجي تصلي له انت يلوس أب كبدي زخونه تأجم جري له زين تصلي له تفويس كخير له تفويس أمينو تفويسه حزوا خيدو مالتي دحري ثلاثة ور 4 ور حقات ماشي خات باستر كا تصلي اللي كايلو حجي خنت هايلو كبدي له تصلي له حشي كان حنكم كخير له سالساي جزير حرتو سنة ور حقا متيو حجي خيلو إلو هو شعوتي فليلو لورد what is this إلو انت أيو أنا قلت جزء تسألي له تفويسه له قال كأمينة سديدة حجي قاسال سجى زي ما تسألنا له انت أيلو إكزابير tell him to stop chewing gum إلو تعمسيلاتكم أتي باستر نقو تسيلو سي ماسيكا يحيخ ماسيكا بلعنا ماسيكا باستري انتي لم دلا تو مسيلكم نقو تسيلو نزخونه ነገር ምግባር አልዕላ ቢል ዘማሲካ ብልዕ ሕጅብ ጥራይ ኮብዶ ቀጻለ ማሲካ ይበልዕሞ የቃጽሎ ተአሲድ ማለት እዩ ስለዚህ ታምስጢር እንታይ ናይ ፈውስሕቶ ነገር ይኮነ tell him to stop chewing gum ስለዚህ ማስቲካ ከቋርጽ ንጎረ ይልዎ ስለዚህ ናይ ማስቲካ ስለዚህ ሕማም አይኮነን ማለት እንታይ ማለት ልምድዩ ማለት ስለዚህ ሲሎ ጸገም ይብሉን tell him to stop chewing gum ይሎ ከም ዝብለን ሎ እግዚአብሔር ይሎስ ሐቁ I always eat ይሎ ማዓሲ ኻትበደ ንጎ ሕጂ ትቀምጨን ብባል ይፈቱ ማለት
جريئكم أتا مستير لذي من جو خطفلتو صبغي كبدي إذا كأت المنفسنا بالكاس خطور رحي بالكان مالتي جي فليخ خطفلتو صبغي أمين ده جابير أمرنا يخفوتو اتخلى أي كاني نريئو أبزخ تقمنا أي نهمي شو دش عصر تغلت هدما تنبيز تحوسه من الأختي بزعبة نبيت شمعة مسكدة شمعة خان تايلو مسيلكم نهمي أيلو بعد طبيعة سنبالاتن قلت له خد لي مالومو نبين عيلومو نم مقدس أبز تحبا أيلو هو imagine قلت إف كان حر أمين كاسي شلو دوتبل تأتون برتعص وهذا ما تعصب غير كان برتبله جن نهميا ترى سبعين برا أمين مستوى على سبي أنا بتعمي دقر مننا نهميا نقر شو أنت هيلو أيد نوت الليدين تاي أي أباي بلاي تحبرك كان يجن تاتقسي كم بقولكم دسي بلني تاش نهميا شو دشته عسر تخلته نهميا شو دشته عسر تخلته طوبيان سنبالات انداء نسو كفرحان نمو فريه حتيات كجبرن نعي كفو كوريلين كلا جزءلين إلهم واجهي بومو بجنزب حبيلومو ينبيل لي اللومبر أملاخ كم زي لأخو أستوعلكم أميناتا يسي أملاخ كم زي لأخو أستوعلكم كونشوس كوينو أملاخ شو أنت هيلو تقولي تحتي لا وأملاخيلو نطوبيا نسنبالات نو أديا نبيتن نتوم استرفوا زفراره النبياتن بزعبا زقبرهم كأذكرهم يلو سلز زفراره هو نبيات نيرهم مالتي حجي نقول لومي تغيسوهم شعو نزيهم سي بزعبا قبرهم ذكرهم كما إذا أمثل السباي نمقدس آتيو كدحين يلو زاتوس يلن يلو سبعين دي أنا خمي جيرة فريحة حتى أتقبر مقدس آتو مقدس مسألة يمر محبي يكون مالتي يسوس كويتاي قريبنا ينجوهم آمين يسوس كويتاي سالساي بزعبا أجلجلتن أبجلجلوت زلون زيوم كأزمونهم كفلتو مالتي مستوعلهم كخفت مالتي نقول لنا زملكت ببيت أملاخ درجة مالتي أبكلا إسماعيل حموش تعسر تخلته زي أخنا بباينا كلا إسماعيل حموش تعسر تخلته انتايبل داويد كا إجزي أبي هرس قبل على إسرائيل نجوس جيرو كم زتصنعه نتامن قستو ما أنت هزبو إسرائيل له لعل كم زبلة أستوى عليه أتامن قستي كبن خلوسي إجزي أبي هرنا من تايدلي له يا ريخو مستوى على الكتاب إجزي أبي هر أبزخونه يخون صفحي كقمت أكخلو ما أنت هزبو إسرائيل له أمين إزي أمر الدان إزي أم استوى علن كونشوس تقبرك كاليتي ماتيوس 24 تنكف ترايلومي اتو قويتو مقبون ببقزيو كهبهم إلو أب صدرا بيتو زي شمو أمون مسبلس أمون إلو سقاي بلن أستو علي باريا من كوني مقبي نتهزبي ببقزيو كهبيلو تايز قبر يخمو أمون أستو علي باريا يسوس قويتا يامين سلازي زمن كامل لاي عصبخا مفلات سالسيت دما هيوت كام فتاش مالتي أنا تجر مني متحتي لكم دحر داري خما اتخوفوا باريا جنايلو بلبو قويتا يدونجي انتبله نتوم بتصوتو باروتو موقعهم يجمر مستوم سخرتخا يبلعني ستن قويتا تبارياتي نسو بزي تتصبيها معلتي بزي فلت أجزي كمنسيمو أبكل تخش من دحيد كمان ده حكي تبل كمان يتبل أبكل تخش من دحيد أبزخون يكون صفحي كبتحتي كسعل علي أبتاتو هبكا يعيو أبتاتو هبكا أملخ عسبي كم زلو فليتك أمونكم كام قلقال سناي إذا أمس عسبة التحاحزية مسيوت كام فتاش من زمن كامل الله زمن متساعد لزخونة إذا كل 10 تحمش عمت 10 عمت أقلقلنا نجزي أبي هرسي أبتا مودة أتا ساعات فيل كتكبر فير يكون سلازك زي أبي هر كده ليك كايو كتسابات أبا كايو نتهم باروتي تخوفوا باريا إلومش مقعم يجمر له سلازك زي أبي هر بتازها بكا أمون كونكا نقول لسب معرب مرأي نايفت حساب كونكا ممللاس كدلي مالتي according to the Bible standard الله رابعي እግዚአብሔር ንዘራእየካ ዝተዛረበካ ሕልሚ ወይ መልእኽትኻ ነዚ ኸ ምስትውዓል
እግዚአብሔር ኣብ ህይወትኩም ኣብ ዘመንኩም ዝቀመጦ ዝበሎ ነገር ከዓ ነዚ ከዓ ምስተውዓል የድልየና ነዚ እውን ኣብ ሉቃስ ምዕራፍ 24 ካብ 15 ክሳብ 16 ሰብ ኤማሁስ ተሪእኹሞም ነቢያት በተዛረቦ ዘረባ ንምስተውዓልሲ ልብኹም ደንጊ ኢልዎም እግዚአብሔር ብፍላይ ዘለናየ ግዜ ዘናይ መወዳእታ ክነግረኩም ብዙሕ ሕልሚ ራእይ ክመጽ ኣብ ሰባት ክኸውን ሕልምኻ ምስተውዓል ግን ከገድስ ኣቀዲሙ ቅድሞ ወርሒ ዘራእየካ ትማሊ ዘራእየካ ዝበለካ ንኹሉ ብምስተውዓል ንሕርሒስካ ያጥራይኻ ናይ ዓወት ባንዴራ ትሕዝ እንተዘይ ኮይኑ ኣብ ገለ ማዕጾ ክትጋጨው ደራእየካ ሕልሚ ረሲዕካ ምስተጋጨኻስ ኣታ ከምዚ እኳ ርኢነ ነይሩ ምባልታ ይጠቕማ ስለዚ እግዚአብሔር ምስተውዓለይ ክፈቶ ኢልካ ከምቲ ጳውሎስ ንሰብ ፊልጵ እዚ ኮይ ተረዲኡ ሐዋርያ ጳውሎስ ንኽብር ኣምላኽን ምስጋንኡን ብኢየሱስ ክርስቶስ ዝርከብ ፍረ ጽድቂ መሊእኩም ሰዓታ መዓልቲ ንጹሃትን ሕፍቲ ዘይብሎም ክትኮኑሲ ዝሓይሽ መርሙር ኢሎም ፍቅርኩም ከዓ ብምስተውዓል ይኹን ኢሎም ስለዚ እግዚአብሔር ይመስገን ኣምላኽ ብምስተውዓል ይባርኸና ምስተውዓል ኣዝዩ ኣገዳሲ ነገር እዚ ስለ ዝኾነ ድማ ብምስተውዓል ተተመላሊስና ጥራይና ነዛ ዘመን ክንሓልፋ ንኽእል ናይ መወዳእታ ከዓኒ ክፉእ ክትርኢ ከለኻ ብምስተውዓል መመልላስ ክፉእ ክትርኢ እንከለኻ ብምስተውዓል መመልላስ መዝሙር 73 ሓደ ዘማሪ ካብ ቤት እግዚአብሔር ወፂኡ ናበይ ከይዱ ንደገ ከይዱ ሓቁ ከዓ ማለት እቲ ናይ ሽዑ ዘመን እንታይ መስል ኣይንፈልጦን ኢና ግዲ ቁርብ ኣሰልችዎ ግዲ ኮይኑ ረሃዋ ረሲኣን ርዩስ ንዖም እንታይ ገበሩ ብል ቀኒኡስ ከይዱ ኢኖ ወፂኡ እዚ ዘመን እዚ ከዓኒ ምትዕፅጻፍ ዝበዝሖ ዘመን እዩ እንታይ ኢለኩም ሕጂ ብዙሕ ምትዕፅጻፍ ስለ ዘሎ ድማ እግዚአብሔር ክረዳእካ ምጽላይ ጽቡቕ እዩ እግዚአብሔር ንዝበለካ ነገር በታ ንሱ ዝደልያ መገዲ በኣ ንኽትከውን ምጽላይ ሰናይ ኣሜን ነዚ ከስተውዕል ምስ ሓሰብኩ ድብል ጥቕስሎ ለካ ኣብ ቤት እግዚአብሔር ይሰናይ ስለዚ ኣብቲ ዘለኹሞ ኣብኡ ጽንሑ ኣሜን ከም ቤት እግዚአብሔር ገይሩ ውሑስ ቦታ የለን ካብ ቤት እግዚአብሔር ዘውፃካ ነገር ብምሉእ እንታይ ትግበሩ ለካ ክትርሕቀሉ ለካ ማለት እዩ ስሙ ይባረኽ كندقمنينا أقولنا تراي تقدمي تنتايلنا زلنا يا زمن مفلاتن مستوعلن تقالي تدمع بزعباز متسكا تشالنج ويفتنتات منشو مفلاتن مستوعلن سالساي بزعبا قلقلتن أبا قلقلوز اللون ربعيكا እግዚአብሔር ንዘራይካ ወይ ዝተዛረበካ ሕልሚ ወይ መልእኽቲ ምስተውዓል ሓሙሻይካ ክፉእ ክትርኢ ከለኻ ብምስተውዓል ምህዳም ስለዚ ነዚ ክስተውዕል ምስ ሓሰብኩ ካበለ ኣምላኽ ምስተውዓልና ይባርኽ ከም ተኣሳፍ ተመልሰ ንሕና ከዓ ቦታና ክንመለስ ኢና ማለት እዩ ስሙ ብሩኽ ይኹን ካብ ዘለኒ ሓፍ ንበል ክንጽልይ ኢና ስለዚ ዘመንና ዘመን ኖህ ተኾይኑ ዘመን ሎዶቅያ ተኾይኑ ከባድ ግዜ እያ ማለት እዩ هاليلويا كمرسكاني عتان كحاتن مقدس كاتي تمن كبل ازي كابكونه تصوعيتناتي كخبركاي ملو زمني كمرسكاني عتان كعاتن مقدس كاتي تمسكن كبل ازي كابكونه تصوعيتناتي كخبركاي ملو زمني كل جيزي كبر بلكا دقيمة يخبر اسمكا عايزكني ناتي مقدسكا حيلي حدث انكخ ملخكا عايزكني ناتي مقدسكا حدش كبر انديو
ዘሎካ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ ክንጽልይና አሜን እግዚአብሔር በመንፈሱ አማከልና ስለዘሎ እስከ ሐንሳብ ምስተውዓለ ክፈቶ በልዎ እግዚአብሔር ምስተውዓልካ ተኸፊቱ ጥራይ ጽቦ ሃሌሉያ ሚዳሊ ቫዲካ ታርባሮ ዶሎቦ ጂና ባጋዲያና ላባንቶ ሃሌሉያ ካመረጽካኒ ዕጣን ከዓጥን መቅደስካቴ ተመስገን ክብል እዚ ካብ ኮነ ፀውዒት ናተይ ከኽብረካየ መሎእ ዘመነይ ኢየሱስ ጎይታይ እስከ ኩልና ኢድና ሓፍ ሞነብል ክጽልየልኩም እግዚአብሔር ነዛ ዘመን ፍለጥዋ እዛ ዘመን ፍለጥዋ ብሩኻት ሓደ እኳ ካብዚኣቶም ርእሱ ተጽረየ እግዚአብሔር መንፈሱ ሰፊሩ አይህብን ኢሉ ሓንሳብ ርድኣ እንበልዎ ኣለና ጊዜ እግዚአብሔር ይባረኽ ምስተውዓለይ ክፈቶ ጥበብ ካደልየ መንፈስ ካደልየ ሓገዝ ካይደልየ በልዎ እግዚአብሔር ይመስገን ካባኻሞ ናበይ ክኸይድ ንስኻስ ናይ ዘላለም ህይወት ቃል ኣሎካ ካባኻ ርሒቐ ናበይ ክኸይድ ንስኻ ናይ ዘላለም ህይወት ቃል ኣሎካ ንስኻ ወንስኻ ናይ ዘላለም ህይወት ቃል ኣሎካ ካባኻ ርሒቐ ናበይ ክኸይድ ንስኻ ናይ ዘላለም ህይወት ቃል ኣሎካ እግዚአብሔር ምስተውዓሎም ክፈቶ በኢየሱስ ክርስቶስ ያው ሽም ምስተውዓሎም ይከፈት ሓንሳብ ንጸሊ እግዚአብሔር ይመስገን ምስተውዓለይ ክፈቶ ዘለኽዎ ዘመን ክፈልጥ ሃሌሉያ ኩሉ ጊዜ ክበር ብለካ ደጋጊመ የኽብሮ ስምካ ኩሉ ጊዜ ክበር ብለካ ደጋጊመ የኽብሮ ስምካ አይሱክኒ አቴ መቅደስካ ሓይለይ ሕደት እንከምልኸካ አይሱክኒ ናቴ መቅደስካ ሓድሽ ክብር እንድዩ ዘሎካ ንጉሰይ ዘላለም ንገሰኒ ፈትየ ኣለኹ ተሰማሚዑኒ ንስኻ ክትነግሰኒ ኣነ ንግሰካ ዘመነይ ክሕልፎ ኣብቲ እቲ ንስኻ ክትገዝኣኒ ኣነ ግዛካ
لي كهون اللي أبتحتي أبرخا انك حجويني وتي انك حجوين دلوني انك حجويني وتي انك حجوين دلوني انك حجويني وتي انك حجوين ذاتني نعخا زيكون أيهونني انك كله تناي مسخاوي رسني انك حجوي هيوتي انك تسلاتني نعخا زيكون أيهونني كله تناي نسخاوي رسني ورسني ورسني كل تناي ورسني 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 ملخني ملخني كل تناي ملخني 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 تناي ملخني ورسني ورسني كل تناي ورسني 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 تورسوا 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 كلنا تورسوا حنسا مسبقكم تزاربوا እግዚአብሔር ይመስገን ሰማዕናዮ ቃል አብልብኩም እንተ ተሐደር ኢየሱስ ጎይታ አሜን ሃሌሉያ እዚ ዝበልኩኹም ሲ አስተውዒልኩም ዶ ኢልዎም እወ አስተውዒልናሉ ኢሎም ሰብ በኃይሉ አይመላለስን ኣብ መንፈሳዊ ዓለም አሜን ናይ እግዚአብሔር ጸጋ ግን ምሳና ኣሎ ስለዚህ እግዚአብሔር ከምቲ ዝበለና ኹም ይገብሮ እዩ ስኡሙን ጎይታዬ ይጽሊ ምስተውዓሎም ይከፈት ምስተውዓለይ ይከፈት እግዚአብሔር ነዛ ዘመን ፈሊጠያን ክፈልጥዋን በጎይታ በኢየሱስ ስም ርዳአና አቦ ከማብ ቋንቋ እንደላ ተሰቅለ ብርሃን ኮይና ክንመላለስ ብርሃን ካን حقخام لاخ مساتن يمرحنا እግዚአብሔር በኢየሱስ ስም ምስቶም ዝቁለቡ እንበር ምስቶም ዝተርፉ ኸይንኸው ነዛ ዘመን ፈሊጥናያ በምስተውዓል ክንመላለስ ርዳአና እቲ ኣብ ኩሉ እናዘርካ ጽቡቕ ዝገበርካዮ እናዘከርና ህይወትና እግዚአብሔር አቦና ሓለና ንብዙሓት ምስክር እንኾና ከምቲ እሙን ኣስተውዓሊ ባርያ ኾይና ክንመላለስ ርዳአና ህዝበይ ካብ ጸልማት ይተሐሉ እግዚአብሔር ህይወቴን ህይወት ሕዋተይ ናባኻ ነማዕቆባ በኢየሱስ ክርስቶስ ያው ሽም እግዚአብሔር አቦ ስኻ ጸልማት ትገብር ስኻ ብርሃን ትገብር ንዓኻ ስዒብና ኢናሞ መፈጸምታና ክጽበቕ ርዳአና ካብቲ ኽፉእ ሓልወና ሰማዕናይ ቃል ኩሉ ኣብ ልብና ብማሕተም መንፈስካ ይተሓተም በጎይታ በኢየሱስ ክርስቶስ ያው ሽም አሜን
ورسن بلوه ورسن كلنتناي ورسني سني ورسني كلنتناي ورسني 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 كلنتناي ورسني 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 كلنتناي ورسني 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 كلنتناي ورسني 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 كلنتناي ورسني هاليلويا ورسني ورسني كلنتناي ورسني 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 كلنتناي ورسني أملاخ بيني وراسكم انك أملاخ بيني يجزاكم هاليلويا هيوتي يس كاتزلاتني آمين. نعخا زيكوين أيخونني انك كلو تناي نساورسن انك حجوين هيوتي انك تزلاتني نعخا زيكوين أيخونني انك كلو تناي نساورسن ورسني ورسني كلنتناي ورسني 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 كلنتناي ورسني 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 كلنتناي ورسني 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 كلنتناي ورسني هاليلويا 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 نبرنا بك لنا قويتا هاليلويا يس እግዚአብሔር ይንገስኩም አነ አይነግስኩም ኔል አብዮትና ምን ሎሚ ምን ይዝወርሰና ዘሎ ምን ይዝነግስ ዘሎ ህይወትና ኢያሱን ሎሚ ንመን ከም ተገልግሉ ሕረይሉ አሜን ህይወት ሕርያዩ አሜን ህይወት ሕርያዩ it's a choice life is a choice ህይወት ሕርያዩ አሜን ስለዚህ ሎሚ እንታይ ንሓሪ ንጽባሕ አበርክተሎ ማለት እዩ ነቲ ጽባሕ ዝገጥመና ነቲ ጽባሕ ኢነቢተብል ዝኾነ ከነወግዶ ዘይንኽእል ኣብ ቅድሜና ዘሎ ንዕወት ያለዎ ተራ ኣለዎ ኢና ንመሃር ዘለና ሃሌሉያ ኢያሱ ግን ኢሉ ማለት እዩ ኣምላኽ መስገን ብዘየገድስ ድድሕር ብዙሕ ኣይኮነን ድድሕር ሓፋሽ ኣይኮነን ዝኸይድ ኢያሱ ኣነን ቤተይን ግና ኢሉ ኣምላኽ መስገን ኣሜን ኣነ እስክበሉ ቤት ዘለኩም ከ ኣነን ቤተይን ግና በሉ ንእግዚአብሔር ኢና ነገልግል ንእግዚአብሔር ኢና ነገልግል ንእግዚአብሔር ኢና ነገልግል ንዑ ኢና ንግዛእ ንዑ ኢና ንምለኽ ካልእ ነገር ኣይመልከናን እዩ ካልእ ነገር ኣይገዛእናን እዩ ስስዐ ኣይገዛእናን እዩ ትምኒታ ኣይገዛእናን እዩ ናትና ስምዒት ኣይገዛእናን እዩ بسمعتنا درايف عين خوني ناس كبلو جزانا قويتا بلو هاللويا قويتا جزانا قويتا ملخنا يس كم تي بزمنه يأتون دتأتون زنبرو دشاتون دشايتون زنبرو قدايم زقبر زنبرو أدهبهم كله أب قدايم زقبر زي كل الناس قويتا نابخا قطنا مسكوتنا خنكفت لنا بلوه يس نابخا قطنا مسكوتنا خنكف ناي سماي مسكت زلو ناي سماي مسكوت زلو يزملت امين يس ناب سماي زقنعه مسكوت زلو زملت يس هاللويا كبرنا املاح يكون نزم عدني እግዚአብሔር ይባርኸው ጽሕፊ ሃሌሉያ ወይታ ንባርኸክ ካሎና ስለዚህ ቃል ማዕዳኻ ስለዚህ ቃል ምኽርኻ እግዚአብሔር
سخا عن ساب كل تشاب تزارب يخا كريستوس يسوع سم لمون زردانا من قد تدارب كنا الله خمونا مسكنا كالونا يا بير إنه بشم يسوع كريستوس نقالك بالصعب تعمرات كتز أنيو ناي من قالك منفس حجي بكريستوس يسوع كجهاد تصلي الله بشم يسوع كريستوس إنه خمس مهار كم أو تصنعيهم زبل قالك أي موجيته قبادك مهرنا قبادك تزاربنا مسون حيلي يلك إمه حيل قالك بشم يسوع كريستوس قبل علم سوك في الله كريستوس يسوع ده ساجر زيتي يفسس نايك قالك زيت حجي يفسس نايك قالك حيلي أبيوت نفسه كفسه بيجلس كريستوس يسوع نخوسنو نقرمت نخودفو زت تبعت هوشم يملا كريستوس يسوع ناي وساني هيوت كنبرو يا بيرابو نو قصم كمسياتريوم زخود ده يكونس يا بيرابو إنه دستخاخلو زعاليو نابتي زرعي وبرخت قصم زدي بخون بشم يسوع كريستوس لنفسه وكف صلي الله رسايونا وسيخي يصلي الله بيتا بكريستوس يسوع سم ترد أملاح ترقف أملاح شم كايبارح سلا حويون بارخك الله بيتا كريستوس يسوع كتردو خدقفه يا بير أبتي دستو علو أبتي تسمعه مصنع خون البشم يسوع كريستوس تصلي الله كابزو خون يخون تصابع نايت المات السرار حق تحلوه دم ود يسوع كريستوس كتقاردو بقدر منفس قدس كتقطره مسور يا قد كاخذ كل لو بشم يسوع كريستوس تصلي الله صقو حيلو نغرو كلنا وسخ يخد كريستوس يسوع نبا خم مرشي يقرب يا بير سلا غباي بارخك الله سمعي لبي سلا كام تمسكن بشم يسوع كريستوس بمناي مهران لسان كتبهم تمحاري لبي كتبهم بكريستوس يسوع سم نبا خم معكم الله أذانم ممرش كاختنك أنجيك أجزاء ربو منفسهم حدش حساب كان مخرخان كتفسس بمستعال ودخ يسوع كريستوس بارخم الله بمجلس منفس كبارخم الله بناي طببن ناي مجلس منفس بارخم الله كريستوس يسوع متاو موصم يبارخ شم يسوع آمين هللويا تباركوا روحاتكم